أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب صلاة الضحى. بۇ زۇھانىڭكى، زۇھا ۋاقتىدا ئوقۇيدىغان نامازنىڭكى بابىدۇر بۇ دەيدۇ ئەمدى. ئەمدى بىز مىشكاتۇل مىسابىھنىڭكى يەنە كىتابۇ سالاتقا كەلگەنتۇق. باشتا پەرز نامازنىڭكى رۇكۇن پەرزلىرىنىڭكى ئۈستىدە توختالدۇق. ئۇ نېمە بۇزىدۇ، ئۇنىڭدىن كېيىن نېمە قىلىشقا بولىدۇ؟ ئۇنىڭدىن كېيىن ناماز ئوقۇپ بولغاندىن كېيىن قانداق زىكىر تەسبىھ ئوقۇيمىز؟ ئۇنىڭ ئۈستىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام نېمە دېدى؟ ئۇنىڭ ئۈستىدە توختالغان بولدۇق. ئۇنىڭدىن كېيىن سەجدە سەھۋى، سەجدە تىلاۋەت دېگەن ناماز بار. ئۇنىڭدىن كېيىن نامازنىڭكى، پەرز نامازنىڭكى سۈننىتى راتىبە. ئۇنىڭ ئۈستىدە توختالدۇق. ئۇنىڭدىن كېيىن مانا تاراۋىھ نامىزى. ئۇنىڭكى ئۈستىدە توختالدۇق. ھازىر ئەمدى ئايرىم بىر ناماز بار. ئۇ نامازنىڭكى ئۆزى بىزنىڭكى ئۇيغۇر تىلىدا مانا چاشۋاق نامىزى دەيدۇ ئەمدى. چاشۋاق نامىزى دەيدىغان بىر ناماز بار. مانا مۇشۇ نامازنىڭكى ئوقۇلۇش شەكلى ۋە ئۇنىڭكى ھۆكمى. ئوقۇلۇش شەكلىدە قانداق، قانچە رەكەت ئوقۇيتتى؟ ئىككى رەكەتمۇ ياكى تۆت رەكەتمۇ ياكى سەككىز رەكەتمۇ؟ دېگەندەك مۇشۇنىڭكى ئۈستىدە بولىدۇ. ئاندىن كېيىن بۇنىڭكى ۋاقتى. ۋاقتى قاچانلىق ئوقۇيمىز؟ مۇنىڭكى ئۈستىدە. ئەمدى دۇھا دېگەن گەپ، يەنى دۇھا دەھيەن دەيدۇ ئەرەبچە تىلدا، مۇشۇ كۈن چىققاندىن كېيىنكى ۋاقىتنىڭكى ئۆزىنى، يەنى ئۇلغاش ۋاقتى دەيمىز يا، كۈن چىقىپ. مانا مۇشۇ ۋاقىتنىڭكى ئۆزىنى دۇھا، دەھيەتۇن، يەنى دەپ مۇشۇنداق دەيدۇ ئەمدى. ئانداق بولغاندىن كېيىن بۇ يەردە زۇھا ۋاقتىنىڭكى، يەنى ۋاقىت، يەنى كۈننىڭكى چىقىپ، نەيزىۋى كۆتەرگەندىن كېيىنكى ۋاقىت بىلەن مۇشۇ ھېلىقى چۈش بولغان ئارىلىقتىكى، مانا مۇشۇ ۋاقىتنىڭكى ئۆزىنى نېمە دەيدۇ؟ ئۇنى دۇھا. مانا مۇشۇ ئارىلىقتىكى ئوقۇلىدىغان، يەنى مۇشۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە ئوقۇلىدىغان بىر نېمە بار؟ ناماز بار. مانا بۇ شۇ نامازنىڭكى ئۈستىدە توختىلىمىز. ئەمدى بۇنىڭدىن باشقا يەنە بىر ناماز بار. سالاتۇ ئىشراق دەيدىغان. يەنى سالاتۇ ئىشراق دېگەن، ئەشرەقە يۇشرىقۇ، يەنى شەرق دېگەن شەرق تەرەپتە كۈن چىقتى دېگەن گەپ. ئەشرەقە بەكرەك چىقىپ يورۇتتى دېگەن گەپ. يەنى بۇ ئىككى نامازنىڭكى ئۈستىدە، مانا ئۆلىمالىرىمىز ئىككىسى بىر نامازمۇ، باشقا نامازمۇ دېگەنلىكىنىڭكى ئۈستىدە، بەزىلەر دەيدۇ، ياق، ئىككىسى بىر، ئەمما ئىسمى باشقا بولغان بىلەن ئىككىلىسى بىر ناماز. يەنى ئىككىلا نامازنىڭكى ئۆزىنى شۇ كۈن نەيزىۋى چىقىپ كۆتۈرۈلگەندىن كېيىن، يەنى 5-10 مىنۇت كۈن چىقىپ، شۇ رەسمىي يورۇيدۇ. 5-10 مىنۇتتىن كېيىن، يەنى 15-20 مىنۇتتىن كېيىن، شۇ چاغنىڭكى ئۆزىدە ئوقۇلىدىغان نامازنىڭكى ئۆزىنى ھەم سالاتۇ زۇھا، ھەم سالاتۇ ئىشراقچۇ دەيمىز دەيدۇ. بەزىلەر بۇ ئايرىم. چۈنكى بۇ توغرۇلۇق سالاتۇ ئىشراق ھەم قۇرئانى كەرىمدە ۋە ئىشراق دېگەن مۇنداق بىر ئايەت بولغاندىن كېيىن، بۇ ئايرىم ناماز. سالاتۇ ئىشراق دېگەن بۇ ئىككى رەكەت ناماز بولۇپ، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ يۇقىرىدا ئوقۇلغان ھەدىسكە ئاساسەن، مانا شۇ جامائەت بىلەن ناماز ئوقۇغاندىن كېيىن ئۇنى چىقماي، ئۇ يەردە زىكىر تەسبىھ ئېيتىپ، ئۇنىڭدىن كېيىن مۇشۇنداق ھېلىقى ئىككى رەكەت ناماز ئوقۇسا، كۈن چىقىپ بولغاندىن كېيىن، تالا كۈن يورۇغاندىن كېيىن، ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېگەن شۇ چاغنىڭ ئۆزىدە؟ كامىل، مۇكەممەل، مانا ھەج ۋە ئۆمرەنىڭكى ساۋابىچۇ بولىدۇ دېگەن. ئەمدى شۇنىڭغا ئاساسەن بۇ سالات ئىشراق بولىدۇ. ئۇنىڭدىن كېيىنكى ئوقۇلغان ناماز، ئاندىن كېيىن بۇ نېمە؟ ئۇ سالاتۇ دۇھا بولىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ سالاتۇ زۇھا، چاش ۋاقىتتا ئوقۇيدىغان نامازنىڭكى ئۆزى، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى رىۋايىتىگە ئاساسەن، قىلغان رىۋايىتىگە ئاساسەن ئەڭ ئاز ئىككى رەكەت. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن رەسمىي رىۋايەت قىلىنغان سەھىھ ھەدىسكە ئاساسەن، بۇ سەككىز رەكەت، يەنى ئۇممۇ ھانى. بۇ ئاساس، شۇ ئايالدىن رىۋايەت قىلغان ھەدىسنىڭكى ئاساس قىلىنىدۇ سالات زۇھادا. ۋە ئۇنىڭدىن باشقا، يەنە ھېلىقى تۆت رەكەت ئوقۇدى دەپ بۇ بار. يەنى رەكەت سانى مانا مۇشۇ. ئەمدى بۇنى ئوقۇلۇش شەكلىنىڭكى ئۆزىدە، مانا تۆۋەندە دېيىلىدۇ ۋە ئۇنىڭدىن باشقا سالاتۇ زۇھادىن باشقا، سالاتۇ شۈكۈر دەيدىغان ھەم سالاتۇ ۋۇدۇ دەيدىغان ۋە ئۇنىڭدىن باشقا سالات ئىستىغفار دەيدىغان، مانا مۇشۇنداق نېمىلەر بار، نامازلارچۇ بار. سالات ئىستىغپار دەيمىز، سالات ئېھتىياج، يەنى ھاجەت دەيمىز. يەنى ئاللا تائالاغا بىر ئادەمنىڭكى ئېھتىياجى، يەنى ھاجىتى تۇرۇپ قالسا، قانداق قىلىدۇ؟ ئۇنىڭدىن باشقا، يەنە تۆۋەندە يەنە بىر ئايرىم بار بولۇپ نېمە قىلىدۇ؟ بۇنىڭدا كېلىدۇ شۇ، يەنى سالات ئىستىخارە. يەنى ئىستىخارە نامىزى دېگەن، بىر ئادەم بىر ئىشنى قىلماقچى بولسا يا قىلمايدىغان بولسا، ما ئىشنى بىر ئادەم قىپتۇ ئەمدى مۇھىم. يەنى ئادەتتىكى، مەسىلەن، يېدىم، ئىچىمەن ياكى تاماق يەيمەن يا كىيىم كىيەيمەن، يا بازارغا بارىمەن دېگەن ئەمەس. ئەمما مۇھىم بىر ئىش ھاياتىدا، مەسىلەن، توي قىلىش ياكى تىجارەت قىلىش، بىر يەرگە سەپەر بېرىش، بەرمەسلىك، بارماسلىق دېگەندەك، مۇشۇنداق بىزگە كاللىمىزغا مۇھىم بىر ئىش چۈشكەن بولسا، يەنى شۇ ئىشنىڭكى خەيرىيىتىنى تەلەپ قىلىش ئارقىلىق ئۇنى ئاللانىڭكى ياخشىلىقىنى تەلەپ قىلىپ، يەنى بۇ ئىشنى قىلىپ قالسام ماڭا ياخشىمۇ؟ يا قىلماي قىلىپ قالسام ياخشىمۇ؟ بۇنىڭكى ياخشىلىقى سىلىدىن مەن نېمە قىلىمەن؟ تەلەپ قىلىپ ئوقۇيدىغان نېمە ئۇ؟ نامىزىم بۇ دەيدىغان بىر ناماز. يەنى سالات ئىستىخارە دەيمىز. مانا بۇ نېمە ئۇ؟ بۇ ئايرىم-ئايرىم مۇشتاق ناماز. مانا بۇنىڭ ئۈستىدە نېمە قىلىدۇ؟ ھازىر توختىلىدۇ. بىرىنچى پەسىل. ئۇممۇ ھانى رەزىياللاھۇ تائالا ئەنھادىن رىۋايەت قىلىندى. دېدى ئۇممۇ ھانى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم كىرگەن ئىدى، ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇ ئۇممۇ ھانىنىڭكى ئۆيىگە مەككىنى پەتھى قىلغان كۈنى ئۇممۇ ھانىنىڭكى قېشىغا شۇ كىرگەن ئىدى. ئەمدى ئۇممۇ ھانىنىڭكى قېشىغا كىرىشى، ئۇممۇ ھانى ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى قىز قېرىندىشى ئىكەن. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىلەن ئىككىسى نېمە بولىدۇ؟ نەۋرە بولامدا، نەۋرە بولىدۇ. ئەلى ئىبنى ئەبى تالىپ، ئابدۇللا ئىبنى مۇھەممەد ئىبنى ئابدۇللا، ئابدۇللا ئىبنى ئەبى تالىپ. يەنى ئىككىسى نەۋرىدەك نېمە بولىدۇ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مەككىنى پەتھى قىلغان يىلنىڭكى ئۆزىدە، كۈنىدە، مانا ئۇممۇ ھانى دېگەن ساھابىنىڭكى، ئايال ساھابىنىڭكى ئوتتا ئۆيىگىچۇ نېمە قىلغان؟ كىرگەن. كىرگەندىن كېيىن شۇنىڭ بىلەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۇ يەردە غۇسۇل قىلغان. ۋە ئوقۇغان پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم سەككىز رەكەت نامازنىچۇ ئوقۇغان. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە، مەككىنىڭكى پەتھى ۋاقتىنىڭ ئۆزىدە شۇ چاغدا كىرىپتۇ. بەزى ئۆلىمالىرىمىز دېيىشىچە، بۇ نامازنىڭكى ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام سەپەردە بولۇپ، شۇ ئوقۇلىدىغان نامازنىڭكى ئۆزىنى، مانا كېچىسى ئوقۇلغان نامازنىڭ ئۆزىنى ئوقۇيالماي، مانا شۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە، يەنى پەتھى مەككە، مەككىنى پەتھى قىلغان يىل بولغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ناھايىتى جىق ئىشلار بولۇپ كېتىدۇ، ناھايىتى زۆرۈر. شۇ ئىشلار بىلەن مەشغۇل بولۇپ، كېچىدە ياكى ئوقۇلغان ناماز ئوقۇيالمىغان. ئوقۇيالمىغان بولغاندىن كېيىن، شۇڭا شۇ ۋاقىتتا ئوقۇغان دەيدۇ. يەنە بەزەنلەر بۇ نامازنى ئوقۇشنىڭكى ئۆزى، ئاللا تائالا بۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە مەككىنى پەتھى قىلىپ بەرگەندىن كېيىن، شۇ پەتھى قىلغانلىقىنىڭكى شۈكرىسىنى بىنائەن ئاللاغا شۈكۈر قىلىپ ئوقۇغان ناماز دەيدۇ ئەمدى. بەزەنلەر بۇ نامازنى نېمە دەيدۇ؟ بۇنى ئاساسەن، يەنى جىق ئۆلىمالىرىمىز سالاتۇل دۇھا. يەنى زۇھا نامىزى، يەنى چاشۋاق، ئۇلغاش ۋاقتى نامىزى دەپ نېمە قىلىدۇ، ئۇنى ئاتايدۇ. يەنى بۇ ئاساس. بۇ ئايال يەنە دەيدۇ، كۆرمىدىم مەن بىر نامازنىڭكى يەڭگىل ھەرگىز دائىمەن، قەتئەن. يەنى مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى مەن كۆرمىدىم. يەنى كۆرمىدىم مەن بىر نامازنىكى، ھەرگىز بىر نامازنى كۆرمىدىمكى، ئۇ ناماز مانا يەڭگىلرەك، مانا بۇ نامازدىنمۇ يەڭگىلرەك بىر نامازنىچۇ، مانا سەككىز رەكەتتىن يەڭگىلرەك بىر نامازنىچۇ كۆرمىدىم. ئاجايىپ يەڭگىل نامازچۇ ئوقۇدى، دەيدۇ ئەمدى. بۇ يەردە يەڭگىل ئوقۇدى دېگەنلىكتىن بىزنىڭكى چۈشەنچىمىزدە، يەنى بۇ ھېلىقى ئاندا مۇندا، مۇندا مۇندا ئىشتىك-ئىشتىك ئوقۇدى دېگەنلىكچۇ ئەمەس. يەنى دەيدۇ، يەڭگىل ئوقۇدى دېگەنلىكتىن، ئەمىسە ئۇنداق بولسا يەڭگىل ئوقۇسا رۇكۇ، ھېلىقى رۇكۇ سەجدىنىڭكى ئۆزىنى كامىل قىلماي، مۇشتا مۇشتا ئوقۇغان ئوخشايدۇ دەيدىغان بىر نېمە بولۇپ قالدى، گۇمان بولۇپ قالدى. لېكىن جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا كامىل مۇكەممەل قىلدى رۇكۇ ۋە سەجدىنى. ئەمدى شۇ نامازنىڭ ئىچىدە كامىل مۇكەممەل قىلىش، يەڭگىل قىلىش مەسىلىسىدە، بولۇپمۇ رۇكۇ بىلەن سەجدىدە ئاجايىپ نېمە قىلىدۇ، ئۇ يەردە بۆلۈنىدۇ. ئىشتىك ئوقۇغان ۋاقتىمىزدا رۇكۇ بىلەن سەجدە تازا تەدىل ئەركان قىلىپ، مانا ئاشۇ ھەدىسكە ئاساسەن ئۇنداق ئوقۇمايدىغان ئىش بولىدۇ. شۇڭا بۇنداق ئىشچۇ ئەمەس، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ يەڭگىل ئوقۇغىنى. يەنى ئۇ يەردە نېمە دېدى؟ يەنى رۇكۇ، يەنى قىيامنىڭكى ئۆزىنى، يەنى قىسقا ئايەت ئوقۇدى، يەنى ئۇزۇن ئايەت ئەمەس، يەنى ئىننا ئەتەينا يا قۇل ھۇۋاللاھۇ ئەھەد يا ۋەل ئەسردەك، يا ئۇنىڭغا ئوخشايدىغان، ئەمما پارسنىڭكى تۆۋەن تەرىپىدىكى سۈرىلەرنى قوشۇپ ئوقۇغاننى نېمە قىلىدۇ؟ بىلدۈرىدۇ. شۇنىڭدەك، مانا ئارىلىقىدا دەيدىغان زىكىر تەسبىھ، مانا ئۈچ قاتاردىن دېسە بولىدۇ، يەنى. ئۇ شۇنى دېدى دېگەن گەپ. ئۇنىڭدىن كېيىن، تەشەھھۇدتا ئوقۇيدىغان، مانا بۇ يەنە دۇئالار بار. شۇ تەشەھھۇدتا ئوقۇيدىغان مۇھىم دۇئادىن باشقا دۇئانى ئوقۇمايلا، مانا قان بولسا، ئۇ بۇرۇنقى نامازغا قارىغاندا نېمە بولىدۇ؟ يەڭگىل بولىدۇ. ۋە دېدى ئۇممۇ ھانى، يەنە بىر رىۋايەتتە، مانا بۇ ئىشنىڭكى ئۆزى زۇھادا بولغان. زۇھا، يەنى دۇھا، ئۇلغاش ۋاقتىدا بولغان، يەنى كۈن چىقىپ، يەنى ئازراق كۈن يورۇغاندىن كېيىن بولغانچۇ ئىش بۇ دەيدۇ. ئەمدى بۇنىڭغا ئاساسەن، بۇ نامازنىڭكى ئۆزىنى، يەنى زۇھا، چاشۋاق ۋاقتى ئوقۇيدىغان نامازنىڭكى ئۆزىنىڭكى ۋاقتى قايسى ۋاقىت ئىكەن؟ چاشۋاق ۋاقتى. يەنى كۈن چىقىپ، نەيزۇيى، يەنى رەسمىي يورۇپ بولغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن شۇ كۈن قارىلىغان قەدەر، يەنى پېشىن قەدەر بولغان ئارىلىقنىڭكى، يەنى زۇھا ۋاقتى ئەرەبچىنىڭكى ئۆزىدە مانا دەيمىز. ئانداق بولغاندا شۇ ۋاقىت شۇ بولغان ۋەقە بۇ دەيدۇ. مانا مۇشۇ گەپكە ئاساسەن بىز بۇ نامازنى نېمە دەيمىز؟ زۇھا نامىزى دەيمىز. مۇئازە رەزىياللاھۇ تائالا ئەنھا رىۋايەت قىلىندى. دېدى مۇئازە، سورىدىم مەن ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھادىن، قانچىلىك، يەنى قانچە رەكەت بېرىتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئوقۇيتتى زۇھانىڭكى نامىزىنى؟ يەنى چاشۋاق ۋاقىتتا ئوقۇيدىغان نامازنى قانچە رەكەتتە ئوقۇيتتى دەپ سورىدىم. سورىسام، دېدى ئائىشەم، أربع ركعات، تۆت رەكەت ئوقۇيتتى. ئەمدى تۆت رەكەت ئوقۇيتتى دېگەن گەپ، يەنى ئەڭ ئاز تۆت رەكەتچە ئوقۇيتتى دېگەن گەپ. ئەمدى يۇقىرىقى ھەدىستە ئۇممۇ ھانىنىڭكى سەككىز رەكەت ئوقۇيتتى. ئائىشەمنىڭكىدە قانچە رەكەت ئوقۇيتتى دېدى؟ تۆت رەكەت ئوقۇيتتى دېدى. ئەمدى بۇ نامازنىڭكى ئۆزى بۇ پەرز بولمىغاندىكىن، مانا بۇ سۈننەت ياكى مۇستەھەب قاتارلىق ناماز بولغان بولغاندىكىن، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئوقۇغان نامازنىڭكى ئۆزىنى شۇ يەردىكى ئەھۋالى، يەنى ئۆزىنىڭكى، ھېلىقى مىجەز، يەنى ئوبدان روھلۇقمۇ، ھېلىقى روھلۇق، مۇنداق جانلىق ھالەتتىمۇ ياكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ۋاقتى بىر كەڭرى بارمۇ ياكى يوقمۇ دېگەن مۇشۇنداق ئەھۋالغا قاراپ نېمە قىلغان؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئوقۇغان. ئوقۇغاندىن كېيىن مەن ئۇممۇ ھانىگە قېشىغا كىرىپ سەككىز رەكەت، ئائىشەم كۆرگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئۆزىنىڭ ئايالى بولغاندىكىن، ئۆيدە ئوقۇيدىغان ناماز بولغاندىكىن، مەن ئۇ چاغنىڭ ئۆزىدە جىددىي بىر ئىش بولۇپ قېلىپ، شۇ تۆت رەكەت ئوقۇغان بولۇشى مۇمكىن. ئائىشەم بۇ ئەھۋالنى شۇ كۆرگەن. كۆرگەندىن كېيىن ئۆزىنىڭ كۆرگەن ئەھۋالىنى شۇ دەۋاتىدۇ. يەنە دەيدۇ. ۋە زىيادە قىلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئانداق بىر نامازنىكى ئاللا نېمە قىلدى؟ خالىدى. يەنى ئاللا خالىغان نامازنى ئۇ چاغنىڭ ئۆزىدە، مانا، ياكى ئاللا خالىغان رەكەتنى، يەنى ئاللا خالىغان نامازنىڭكى رەكىتىنى نېمە قىلدى؟ زىيادە قىلدى. يەنى ئادەتتە تۆت ئوقۇيتتى، ئەمما ئاللا خالاپ قالسا، يەنى ئاللا خالاپ ئۇ ئادەمگە ۋاقىت ھەم روھىنىڭكى ساغلاملىق ھەم جۇشقۇنلۇق مۇنداق بىر بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە مانا تۆت رەكەتتىن زىيادە قىلىپچۇ ئوقۇيتتى. تۆت رەكەتتىن زىيادە قىلىپ ئوقۇيتتىكى، مانا سەككىز رەكەتتە نېمە قىلمايتتى؟ ئوشۇقچۇ قىلمايتتى ئەمدى. ئەبى زەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ زەر، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا تاڭ يورۇيدۇ، تاڭ ئاتىدۇ ھەر بىر ئەزاغا، سىلىنىڭكى بىرىڭنىڭكى، بىرىڭلىدىن بولغان ھەر بىرىڭنىڭكى ئەزاسىغا، يەنى بەدەننىڭكى ھەر بىر ئەزاسىغا مانا تاڭ ئاتىدۇ، سەدىقە گەدىنىگە ۋاجىپ بولۇپ، سەدىقە ۋاجىپ بولۇپ نېمە قىلىدۇ؟ تاڭچۇ ئاتىدۇ. يەنى ھەر كۈنى تاڭ ئاتقان ۋاقىت ئۆزىدە ئىنساننىڭكى بەدىنىدىكى مۇشۇ ھەر بىر پارچىغا بىردىن سەدىقە بېرىش ۋاجىپ بولۇپچۇ تاڭ ئاتىدۇ. يەنى ئۇ قوپىدۇ ئۇ ئادەم دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە سۇلاما دەيدۇ. سۇلاما دېگەن شۇ كىچىك ئەزا. يەنى سۇلاما دېگەن مەپسەل. يەنى مەپسەل دېگەن مۇشۇ ئادەمنىڭكى بەدىنىدىكى ئاساس، مانا ئىككى ئاساس نېمە قىلىپ تەركىب قىلدى ئەمەسمۇ؟ بىرسى گۆش، يەنە بىرسى ئۇستىخان. ئۇستىخاننىڭكى ھەر بىر، يەنى ئايرىلىدىغان يەرنىڭكى ئۆزىنى، مەسىلەن، ئۇششاق بارماقلىرىمىزنىڭ ھەر بىر پارچە بار. مانا پارچىنىڭكى مۇشۇ يەنى ئايرىپ تۇرىدىغان، مانا بوغۇم. مانا بوغۇمنىڭكى ئۆزىنى نېمە دەيدۇ ئەرەبچىدە؟ سۇلاما. ئۇنىڭكى جەمئىسى نېمە؟ سۇلامىيات دەيدۇ ئەمدى. مۇشۇنى نېمە دەيدۇ؟ دەيدۇ. بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە نېمە دەيدۇ؟ ئۆلىمالىرىمىز سۇلاما دېگەن، يەنى ھەر بىر ئەزا دېگەن گەپ. يەنى ئىنساننىڭكى بەدىنىدىكى مۇشۇ بەدەن، مۇشۇ ئاناتومىيە دېگەن بولغان مۇشۇ بەدەندىكى مۇشۇ پارچىلىغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئىنساننىڭكى بەدىنىدىكى پارچىلىرىنىڭكى ئۆزىنى نېمە دەيمىز ئۇنى؟ سۇلاما دەيمىز دەيدۇ. ئانداق بولغاندىكىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دەيدىكى، ھەر بىرىڭلارنىڭكى مۇشۇ تاڭ ئاتقان ۋاقتىنىڭ ئۆزىدە شۇ ھەر بىر پارچىغا مۇشۇ بىردىن سەدىقە بېرىش ۋاجىپ بولغان ھالەتتە ھەر كۈنى مۇشۇنداقچۇ قوپىسىلەر. ھەر كۈنى شۇنداق قىلمىساڭ بولمايدۇ دەيدۇ، ۋاجىپ دېگەن. بۇ نېمە ئۈچۈن ئۇنداق بولىدۇ دېسە، چۈنكى ئاللا تائالا بۇ ئادەمگە شۇ بەدەننى مانا ساق-سالامەت قىلىپ، ھېچقانداق بىر يا ئېغىر، يا ئەيىب ياكى نۇقسان مۇنداق قىلمىغان ھالەتتە بۇ ئادەم چوڭ بولغاندىكىن، ھەم ئاللا تائالا مانا بۇ تاڭ ئاتتۇرغاندىكىن، ھەم ئاللا تائالا ئۇ ئادەمگە مۇشۇنداق نېمەت بەرگەندىكى، شۇ نېمەتكە ئاساسەن نېمە قىلىش كېرەك؟ شۇ بەدەننىڭكى ئاشۇنى بەرگەن، شۇنىڭ قارشىلىقىدا بىر شۈكۈرچۇ ئېيتىش كېرەك. بۇ نېمە ئۇ؟ سەدىقە. ئەمدى بۇ يەردە سەدىقە دېگەنلىكنىڭكى ئۆزىدە، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەتتە سەدىقە دەپ كەلسە، پۇل مالنى بەرگەنلىكنىڭ ئۆزى زاكاتتىن باشقا. زاكاتتىن باشقا ئىقتىسادىي تەرەپتىن بەرگەن نەرسىنىڭكى ئۆزىنى نېمە دەيمىز ئۇنى؟ سەدىقە دەيمىز. بۇ نېمە ئۇ؟ بۇنىڭغا ئىشلىتىلىدۇ. ئەمما ما يەردىكى ھەدىسكە ئاساسەن، بۇ ئۇنىڭدىن نېمە ئۇ؟ ئام. مەيلى پۇل بولامدۇ، مەيلى زىكىر، نەپلى ئىبادەت بولامدۇ، مەيلى زىكىر، تەسبىھ بولامدۇ، دۇئا بولامدۇ، ھەممىنى نېمە دەيمىز ئۇنى؟ سەدىقە دەيمىز. ئانداق بولغاندىكىن دەيدۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. يەنى ئادەمنىڭكى مۇشۇ بەدىنىدە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى باشقا ھەدىسى دېيىشىچە چىقىدۇ، ئەنە 360 پارچە نېمە بار؟ بەدىنىدە 360 پارچە، يەنى نېمىلەر بار؟ پارچىلار بار. 360 دانە پارچىچۇ بار. مانا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسى دېگەن، نېمە قىلىشىچە. ئەمدى ھازىرقى ئاناتومىيەنىڭكى مۇشۇ ئىنساننىڭكى بەدەن، سۆڭەك پارچىلىرىنى قارىغان ۋاقتىمىزدا 206، مۇشۇ 200 نەچچە ئەتراپىدا ئىكەن. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى 360 دېيىشىنىڭكى ئۆزى مانا تۆۋەندە كېلىدۇ. بۇ يەردە مۇشۇ ئۇستىخاننىڭكى ھەر بىر پارچىنىڭكى ئۆزى 206 بولغان بىلەن، ئۇنىڭدىن باشقا ئىنساننىڭكى بەدىنىدە مانا ھەر بىر يەردە گۆش، ئۇنىڭدىن باشقا پەي، تۈك دېگەنلىدەك مۇشۇنداق نەچچىسى بار. مانا بۇ ئېتىبار بىلەن نېمە بولىدۇ؟ 360 ئەتراپىدىچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. ئانداق بولغاندىن كېيىن، مانا سەدىقە بېرىش ۋاجىپ بولدى. ئۇنى بەرمىسەك بولمايدۇ. بۇ نامازنىڭ ئۆزى نېمە؟ سالاتۇ شۈكۈر. يەنى شۈكۈر قىلىش. ئاللا تائالا مېنى بەدىنىمنى مۇشۇنداق ساغلام قىپتۇ. مۇشۇنداق بەدەننى بېرىپتۇ، گۈزەل بەدەننى. مەن قانداق بىر ھەرىكەت قىلسام ماقۇل دەپ ئېگىلىپ، مەن قانداق قىلسام مېنىڭ ئىرادەم بويىچە بۇ بەدىنىم ماڭا بويسۇنۇپ، ماڭسام پۇتۇم ئەنە ماڭىدۇ. ماڭىمەن دەپ ئىرادە قىلىپ ماڭسام، مەن بىر نەرسە تۇتىمەن دېسەم، ھازىر قولۇم مىدىرايدۇ. كۆزۈمچۇ مۇشۇنداق نېمە قىلىدۇ. مەن بىر نەرسە قارايمەن، ئايزىڭماي دېسەم، مانا ئۇنىڭ مىدىرايدۇ. ماقۇل دەپ ماڭا بويسۇنىدۇ. مانا بۇنىڭغا ئاساسەن ئاللا مۇشۇنداق بىر نېمەتنى بېرىپتۇ. نېمەتنى بەرگەندىن كېيىن شۇ نېمەتكە ئاساسەن مەن نېمە قىلىشىم كېرەك؟ ئاللاغا شۈكۈر قىلىشىم كېرەك. شۈكۈر قىلىش ئۇ چاغنىڭ ئۆزىدە ھەر بىر ئەزانىڭ قارشىلىقىدا ئاللاغا نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بىزنىڭ گەدىنىمىزگە ۋاجىپ بولىدۇ. بىز بۇ نېمە قىلىشىمىز كېرەك؟ ئۇنىڭغا قارىتا شۈكۈر قىلىشنىڭكى بىرسى سەدىقە بېرىش كېرەك. ئانداق بولغاندىن كېيىن دەيدۇ، ھەر بىر تەسبىھ، يەنى شۇ مۇئمىن مۇسۇلمانلارنىڭكى مانا قوپۇپ، ئاشۇ كۈندۈزى ياقى ئوقۇغان، مانا زىكىر قىلغان ھەر بىر تەسبىھ نېمىدۇر؟ ئۇ بىردىن سەدىقىدۇر. ۋە ھەر بىر تەھمىد، يەنى ھەر بىر تەھمىدكە ھەمد ئېيتىش، يەنى ئەلھەمدۇلىللا دېيىش، سۇبھاناللا دېيىش، يۇقىرىقى گەپكە ئاساسەن، ئۇ بىر نېمە بولىدۇ؟ سەدىقە بولىدۇ. يەنى مۇشۇ قوپۇپ، مۇشۇ ئوقۇغىنىمىز. ھەر بىر تەھلىل، لا ھەۋلە ۋە لا قۇۋۋەتە ئىللا بىللا دېيىش، مانا ئۇ نېمە؟ بىردىن سەدىقە بولىدۇ. ۋە ھەر بىر تەكبىر، ئاللاھۇ ئەكبەر دەپ مۇشۇ ئوقۇغىنىمىز، ئۇ نېمە ئۇ؟ ئۇ بىردىن سەدىقە بولىدۇ. ۋە ياخشى ئىشقا بۇيرۇش. يەنى ياخشى ئىشقا نېمە قىپتۇ ئۇ ئادەم؟ بىلىدىكەن، ئۆزى ئەمەل قىلغاندىن باشقا ئىككىنچى بىر ئادەمنى نېمە قىپتۇ ئۇ ئادەم؟ بۇيرۇپتۇ. بۇيرۇغان ۋاقىتنىڭ ئۆزىدە مانا تەبلىغ قىلىش، يېزىش، ئۆگىتىش ئارقىلىق نېمە قىپتۇ ئۇنى؟ بۇيرۇپتۇ. مانا مۇشۇنداق قىلسا، ئۇمۇ بىر نېمە ئۇ؟ ئۇمۇ بىر سەدىقە ھېسابلىنىدۇ. ۋە نەھيۇن ئەنىل مۇنكەرى سەدەقەتۇن. شۇنىڭدەك مۇنكەر، ئىسلام دىنىمىز تونۇمايدىغان، ھارام قىلغان، توسقان ئىشتىن ئۇ ئادەم يەنە بىر ئادەم نېمە قىپتۇ؟ توسۇپتۇ. توسۇشتا قانداق قىپتۇ؟ مانا سۆزلەپتۇ، ئەمەلىيەتتە شۇ دەپتۇ ۋە ئۇنىڭدىن باشقا يېزىپتۇ ھەم ئۆگىتىپتۇ. دەرس قىلىپ مۇشۇنداق نېمە قىپتۇ. مانا ئۇ نېمىدۇر ئۇ؟ ئۇمۇ بىر سەدىقە بولىدۇ. مانا مۇشۇ قىلغان ئىبادەتنىڭ ھەممىسى بىردىن سەدىقە بولغان بولغاندىكىن، مانا مۇشۇنداقچۇ كەچكىچە نېمە قىلىش كېرەك؟ مانا مۇئمىن مۇسۇلمان بولغان ئادەم مانا زىكىر تەسبىھ ئېيتىپ، مانا مۇشۇنداقچۇ قىلىشچۇ كېرەك دەيدۇ ئەمدى. يەنى ياخشى ئىشنىڭكى ھەممىسى بۇ ئادەم ئۈچۈن سەدىقە بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن مانا كىپايە قىلىدۇ. يۇجزىئۇ. بۇ يەردە، ھېلىقى، بۇ يەردە جەزەئە، يەجزىئۇ دەيدۇ ياكى ئەجزەئە يۇجزىئۇ دەپ بۇ، مۇنداق دەپ مەنە ئېيتىدۇ. ئۇ چاغ كېلىدۇ، كەلگەن ۋاقتىمىزدا بۇنىڭكى مەنىسى كىپايە قىلىدۇ دېگەن مەنىدە. شۇڭا بۇنىڭكى نېمىسىنى پەرق ئېتىپ ئىبارەتنىچۇ ئوقۇش كېرەك. ئەمدى يۇجزىئۇ. ئەمدى ئۇ چاغنىڭ ئۆزىدە يۇجزىئۇ دېمەي، مەسىلەن، يەجزى دەپ قويساق، ئۇ چاغدا جازا، يەجزى جازا بېرىدۇ دېگەنچۇ مەنە بولۇپ قالىدۇ. شۇڭا ئوتتۇرىسى پەرق ئېتىپ، قايسى بابتىن دېگەننى ئوقۇشىمىزچۇ كېرەك. مانا كىپايە قىلىدۇ، مانا ئاش ئىشتىن. يەنى ئاشۇ ھەر بىر ئەزاغا، ھەر بىر پارچىغا مانا بىردىن سەدىقە بېرىش، مانا مۇشۇ ۋاجىپ بولغانتى. مانا ئوقۇغان مۇشۇ زىكىر، تەسبىھ، دۇئا ۋە ھاكازا ئىشلار، ئەمر بىل مەرۇپ، نەھيى ئەنىل مۇنكەر ۋە ئۇنىڭدىن باشقا ئىشنىڭ ھەممىسى بىر سەدىقە بولغان بولدى. مانا بۇ سەدىقە بولغان ئىشنىڭكى ئۆزىدە كىپايە قىلىدۇ. مانا ئىككى رەكەت ناماز. كى ئوقۇيدۇ بۇ ئادەم ئىككى رەكەت نامازنى زۇھا ۋاقتىدا. مانا زۇھا ۋاقتىنىڭكى ئۆزىدە ئوقۇيدىغان ئىككى رەكەت، ئاش پۈتۈن زىكىر تەسبىھنىڭكى ئورنىنى نېمە قىلىدۇ؟ مانا باسىدۇ. ئانداق بولغاندىكىن زۇھا ۋاقتىدا ئوقۇيدىغان ئەڭ ئاز ئىككى رەكەت ناماز ناھايىتى نېمە ئۇ؟ مۇھىم دەيدۇ ئەمدى. شۇڭا بەزى ئۆلىمالىرىمىز، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئەلا سۇلاما مىن ئەھەدىن دېگەندىكى بۇ يەردە ۋاجىپ مەنىنى چىقىرىدۇ. ئانداق بولغاندىكىن شۇنىڭغا ئاساسەن زىكىر، تەسبىھ ۋە ھاكازا مۇشۇنى ئوقۇش كېرەك. ۋە ئۇنىڭدىن باشقا ئەگەر ئۇنى قىلالماي ياكى ئۇنى قىلالمايدىكەنمەن دەپ ئۇنداق قىلىپ قالسا، مانا زۇھا نامىزىنى، يەنى چاشۋاق نامىزىنى ئوقۇشچۇ كېرەك دەيدۇ. بەزى ئادەملەر ۋاجىپ دەرسكە ئاپىرىدۇ، بەزىلەر سۈننەت، بەزىلەر مۇستەھەب. زەيد ئىبنى ئەرقەم رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. شۇنداق دەپ جەزمەن بۇ زەيد كۆردى بىر نەچچە ئادەملەرنى، مانا ناماز ئوقۇۋاتىدۇ بۇ ئادەملەر، مانا زۇھا ۋاقىتتا. زۇھا ۋاقىتنىڭ ئۆزىدە مانا ناماز ئوقۇۋاتقانلىقىنى كۆرۈپتۇ. يەنى زۇھانىڭكى ئاشۇ ھېلىقى باش تەرىپىدە تېخى كۈن چىقىپ، تېخى نەيزە بويى كۆتۈرۈپ ئەمەس، شۇ كۆتۈرۈلۈپ بولغۇچە كۈن چىقىپ بولدى دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ناماز ئوقۇۋاتقانلىقىنى كۆرۈپتۇ-دە بۇ ئادەم. كۆرگەندىن كېيىن دېدى بۇ ئادەم، جەزمەن بىلدى بۇ ئادەملەر شۇنىكى جەزمەن مانا ناماز ئوقۇش، يەنى چاشۋاق نامىزىنى ئوقۇشنىڭ ئۆزى ما ۋاقىتنىڭكى غەيرىدە، باشقىسىدا ئەپزەلدۇر دېگەن ئىشنى ما ئادەملەر بىلىدۇ دەيدۇ. چۈنكى بىلىدۇ دېگىنىمىز بىر ساھابە بار. ساھابىلەر بولغاندىن كېيىن مەندەك ۋە باشقا ساھابىلەر مانا زۇھا نامىزىنىڭكى قايسى ۋاقىتنىڭكى ئۆزىدە ئوقۇلىدىغانلىقىنىكى ۋە ئەپزەل بولىدىغانلىقىنى بىز ئۆگەتكەن. ئۇنى بىلىدۇ. ئوقۇپ تۇرۇپ بۇ ئادەملەر، مانا مۇشۇ ۋاقىتنىڭكى غەيرىنىڭكى ئۆزىدە ئوقۇساق ناھايىتى ئەپزەل. مانا كۈن چىقىپ بىر يېرىم سائەت يا بىرەر سائەتتىن كېيىن رەسمىي كۈن قىزىرىپ، يەنە، ھېلىقى كۈن ئىسسىپ، مانا مۇشۇنداق ۋاقىتنىڭ ئۆزىدە ئوقۇغان ناھايىتى ئەپزەل ۋاقىت ئىدى. مانا مۇشۇنى ئوقۇپ تۇرۇپ، ھازىر ما ئادەملەر بۇ ئەپزەل ۋاقىت بولمىغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئوقۇۋاتىدۇ. بۇ قانداق ئىش دەپ، مانا بۇ زەيد ئىبن ئەرقەم رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بۇ يەردىچۇ بۇ ئىشنى قىلغان ئىشلارغا ئىنكارچۇ قىلىۋاتقان گەپ. جەزمەن مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېگەن. نېمە دېگەن؟ ئەۋۋابىنلارنىڭكى نامىزى. ئەۋۋابىن. مانا ئەۋۋابەن ئابە يەئۇبۇ دېگەن گەپنىڭ ئۆزى قايتتى دېگەن گەپ. مانا پۈتۈن ئىشلىرىنىڭكى ھەممىسىدە، ئۇ ئادەمنىڭكى ئىچكى ۋە تاشقى، پۈتۈن پىكىر ۋە ئۇنىڭدىن باشقا مۇشۇ قىلغان بارلىق ئىشلارنىڭكى ئۆزىدە مانا ئاللا، ئاللانىڭ رەسۇلى نېمە دەيدۇ دەپ شۇنىڭغا قايتىپ، قۇرئانى كەرىمگە سالىدىغان، مانا مۇشۇنداق كىشىلەرنىڭكى نېمىسى، نامىزىكى، بۇ ناماز نېمە دەيدۇ؟ زۇھا نامىزى دەيدۇ. مانا بۇ نامازنىڭكى ئۆزى، مانا ئول بىر ۋاقىتتىكى مانا قىزىپ كېتىدۇ. مانا پىسال. پىسالكى يەنى بوتىلاق. يەنى تۆگىنىڭكى بالىلىرى رەسمىي ئۇنىڭكى نېمىسى، ئۇ ھېلىقى ماڭىدىغان، بۇ ھېلىقى پۇتىنىڭكى مۇشۇ ناھال قاقىدىغان يەرنى نېمە دەيمىز ئۇنى، شۇ يەر قىزىپ كېتىدۇ. بۇ يەردە پىسال دېگەن گەپنىڭكى ئۆزى، بۇ تۆگىنىڭكى بالىلىرى نىكى پىسال دەيدۇ. يەنى تۆگىنىڭكى بالىلىرى رەسمىي قىزىيدىغان بىر ۋاقىت. ئۇ قىزىيدىغان ۋاقىت قاۋۇ. يەنى كۈن چىقىپ بىرەر سائەتتىن كېيىن، 2 سائەتتىن كېيىن رەسمىي قىزىيدۇ. يەنى كۆتۈرۈلۈپ ئاشۇ يەرگە شۇنداق كۆتەرگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا كۈن رەسمىي قىزىق ھالەتكە چۈشىدۇ. چۈشكەندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە، مانا تۆگىنىڭكى بالىلىرىنىڭكى، مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە يا تاش، يا قىزىپ كېتىدۇ. بۇ يەردە ھېلىقى تۆگىنىڭ بالىسى قىزىيدۇ دېگەندىن كېيىن، تۆگىنىڭكى بالىلىرى قىزىمايدۇ، تۆگىنىڭكى بالىلىرىنىڭكى تۇۋاق بارغۇ، يەنى دەسسەيدىغان. شۇ تۇۋاق ئۆزى ئايەردە قىزىپ كېتىپ، ئايەردە تاشنى قىزىغىنىنىڭكى سەۋەبىدىن شۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە مانا ئۇ ئوقۇيدىغانلىقى نېمە، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېگەن؟ شۇ ۋاقىتتا ئوقۇيدۇ دېگەن. يەنى ئەپزەل ۋاقتى رەسمىي ئۇ چاشۋاق نامىزىنىڭكى، مانا كۈن چىقىپ بىرەر سائەتتىن كېيىن، بىر ئىككى سائەتتىن كېيىن رەسمىي قىزىيدۇ، ئەمدى شەرق تەرەپتىن كۆتۈرۈلۈپ، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مانا جاھان قىزىپ كېتىدۇ، يەر قىزىپ كېتىدۇ، تاش قىزىپ كېتىدۇ. مانا مۇشۇ ۋاقىتنىڭ ئۆزىدىچۇ ئوقۇش دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام. مانا مۇشۇ ۋاقىتتا ئوقۇشنىڭ ئۆزى ناھايىتى ئەپزەلتى. بۇ ئادەم مۇشۇ ۋاقىتتا ئوقۇماي، بۇنىڭدىن بۇرۇنلا، مانا بۇ كۈن چىقىپ ئەمدى 5-10 مىنۇتتىن كېيىن قارىغان چاغنىڭ ئۆزىدە ئوقۇپ كېتىپ بۇ ئادەملەر دېدى، دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، مانا چاشۋاق نامىزىنىڭكى ئەڭ ئەپزەل ۋاقتىچۇ مۇشۇ. يەنى بىرىنچى ئوبدان ۋاقتىچۇ مۇشۇ. يەنى رەسمىي كۈن ئاشۇ شەرق تەرەپتىن چىقىپ، رەسمىي قىزىرىپ بوپ بولغان ۋاقىت. ئەمدى ھاۋا ئوچۇق بولسىغۇ ئاشۇنداق. ھاۋا ئوچۇق بولمىسىچۇ؟ ھاۋا ئوچۇق بولمىسا، ئۇ چاغنى بىلىمىز. ھەممىمىز ھازىرقى دەۋرنىڭ ئۆزى سائەت بار. مانا سائەت ھازىر كۈن چىقىپ، ھازىر مانچە سائەت بولدى دەيمىز. مەسىلەن، 2 سائەتتىن كېيىن رەسمىي قىزىغان ھالەتكە كېلىدۇ. ۋە ئۇنىڭدىن باشقا سوغۇق بەلباغلار بار. سوغۇق بەلباغنىڭكى ئۆزىدىمۇ، يەنى مەلۇم جەھەتتە شۇ ۋاقىتنىڭ ئۆزى كۈن رەسمىي تەخمىن قىلىپ، مانا ئاشۇ ۋاقىتنىڭ ئۆزى قىزىيتتى دەپ نېمە قىلىمىز، ئۇ چاغ تەخمىن قىلىمىز. شۇ ۋاقىتتا ئوقۇساقچۇ بولىدۇ يەنى. ئەمدى ئەپزەل ۋاقتى ئاشۇ. ئاۋۋالقى ۋاقىت مەكرۇھ ۋاقتى، ئوبدان ئەمەس ۋاقتى ئاشۇ ئىكەن. ئۇنىڭدىن كېيىنكى ۋاقتى يەنە تازا ئوبدان ۋاقتى ئەمەس يەنى. ئىككىنچى پەسىل. ئەبى دەردا، ئەبى زەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى. دېدى بۇ ئىككىيلەن. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. ئاللا تائالا تابارەك ۋە تائالادىن رىۋايەت قىلىپ، مانا نەقىل قىلىپ شۇنداقچۇ دېدى. شۇنداق دەپكى جەزمەن، مانا ئاللا تائالا دېدى: ھەي ئادەمنىڭكى ئوغلى، مەن ئۈچۈن تۆت رەكەتنى كۈندۈزنىڭكى ئەۋۋىلىدە نېمە قىلغىن؟ رۇكۇچۇ قىلغىن. دەپ ئاللا تائالا مۇشۇنداقچۇ دەيدۇ، دەيدۇ. بۇ نېمە؟ بۇنىڭغا ئاساسەن بۇ ھەدىسى قۇدسىي. ئانداق بولغاندىن كېيىن كۈندۈزنىڭكى ئەۋۋىلىدە مەن ئۈچۈن خالىس تۆت رەكەتچۇ نامازچۇ ئوقۇ. بۇ يەردە ئۆلىمالىرىمىز تۆت رەكەت ناماز ئوقۇ دېگەندەك بامدات نامىزىمۇ دەيدۇ، ئىككى رەكەت سۈننەت، ئىككى رەكەت پەرز بىلەن. يەنە بەزى ئۆلىمالىرىمىز مۇشۇ چاشۋاق نامىزىنى ئۆزىنىچۇ دەيدۇ. چۈنكى ئالىم ئەمدى بۇ يەردىكى ئىمام بەغۋى رەھمەتۇللا ئەلەيھ بۇ چاشۋاق نامىزى بولغان بولغاندىكىن بۇ ھەدىسنىڭكى مەنىسى شۇنى بىلدۈرىدۇ دەپ مانا شۇ ئەكەلگەن گەپ. ئەمدى ئانداق بولغاندىكىن بۇ يەردە ئاللا تائالا مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە مانا شۇ ھېلىقى ۋەھىي ئارقىلىق مانا مۇشۇنداق دېگەنلىكىنى مانا ئاللا مۇشۇنداق دەپ تۇرىدۇ دەپ ئاللادىن نېمە قىلدى؟ ھېكايە قىلىپچۇ دېدى، نەقىل قىلىپ. تۆت رەكەت نامازنى كۈندۈزنىڭ ئەۋۋىلىدە ئوقۇ. كۈندۈزنىڭ ئەۋۋىلى قاۋۇ، كۈن چىقىپ بولغاندىن كېيىن، مانا ئاشۇ ھېلىقى كۈن چۈشۈپ بولغۇچىلىق ئارىلىقتا كۈندۈزنىڭكى ئەۋۋىلى بولىدۇ. ئاشۇنداق قىلساڭ، مەن نېمە قىلىمەن؟ مەن يېتىممەن، مەن يېتىممەن، كىپايە قىلىمەن ساڭا. شۇ كۈندۈزنىڭكى ئاخىرىدا مەن نېمە قىلىمەن ئۇ؟ مەن ساڭىچۇ كىپايىچۇ قىلىمەن، دېدى. يەنى كۈندۈزنىڭ ئەۋۋىلىدە مەن ئۈچۈن تۆت رەكەت ناماز ئوقۇساڭ، يەنى مەن ئۈچۈنلا، يەنى مەن خالىس، مېنى ئاللا تائالا مانا مۇشۇ بەدىنىمنى ساغلام قىپتۇ، مۇشۇنداق ئوبدان قىپتۇ، مېنى ناھايىتى مۇسۇلمان قىپتۇ، ياخشى قىپتۇ دەپ، مۇشۇنىڭكى شۈكرىسىگە ئاساسەن، ھەر قانداق مۇھىم دۇنياۋى ئىشىڭنى قويۇپ، ھەر قانداق جىددىي بولۇپ كەتسىمۇ، سەن مۇشۇنداق قىلساڭ، ئۇ چاغنىڭ ئۆزىدە مەن سېنىڭكى بۇنىڭدىن كېيىنكى كۈن ئولتۇرغۇچىلىق بولغان ئىشىڭنىڭكى ھەممىسىگە مەنچۇ ئۆزەم ئىگە چىقىمەن. ئۆزەمچۇ ئۇ ئىشىڭنى سېنىڭ نىيىتىڭدەك قىلىپ بېرىمەن، دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن مەن مۇشۇنىڭغا ئاساسەن كۈندۈزنىڭكى ئەۋۋىلىدە، يەنى كۈن چۈشۈپ بولغۇچىلىق ئارىلىقتا ئوقۇساق، بۇ چاشۋاق نامىزى نېمە ئىكەن؟ دۇرۇسچۇ بولىدىكەن. ۋە ئۇنىڭدىن باشقا بىز ھەر قانداق مۇھىم ئىشىمىزنى مانا قىلىپ قويۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نامازنى ئوقۇساق، ئاللا تائالاغا خالىس قىلىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاللا بىزنىڭكى كۈندۈزدىكى باشقا ئىشلىرىمىزنىڭ ھەممىسىنى نېمە قىلىپ بېرىدىكەن؟ ئاللا ئۆزى ئىگە بولۇپ، مانا ئىشىمىزنى ئاسان، ناھايىتى بەك ئۇ ئىشىمىز ئۆزىمىزگە شۇ مۇۋاپىق قىلىپ بەرگەن دەرىجىدە قىلىپ بېرىدىكەن. چۈنكى مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى يەنە بىر ھەدىسى بار. بىر ئادەمنىڭكى غېمى، مانا دىن ئۈچۈن بولسا، ئاللا ئۈچۈن بولسا، بۇ ئادەمنىڭكى دۇنياۋىلىق ئىشىنى مەن قىلىپ بېرىمەن دەپ. مۇشۇنداق نېمىسى بار، ھەدىسى بار. چۈنكى بۇ ئادەم ئۆزىنىڭكى غەم قايغۇسى، ئۆمرىنى ۋە ئىشلىرىنىڭكى ئاشۇ ھەممىنى ئاشۇ ئاللا ئۈچۈن قىلغاندىكىن، بۇنىڭ قارشىلىقىدا ئاللا ئاندىن كېيىن دۇنيادا ياشايدىغان مۇشۇنداق تۇرمۇشنىڭكى ئوبدان بولۇشى، بەخت-سائادەت ئۆتۈشى، دېگەندەك ھۇزۇر-ھالاۋەتنىڭ ئىچىدە ئۆتۈشى، مانا پۇلدار بولۇشى دېگەن گەپنىڭكى ئۆزى ئىشىنى مانا ئاللاچۇ قىلىپ بېرىدۇ. بۇ دۇنيا تارىخچە بولۇۋاتقان ئىش ئەمدى بۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام تۇرمۇزى رىۋايەت قىلدى ۋە رىۋايەت قىلدى بۇ ھەدىسنى ئەبۇ داۋۇد، دارىمى، نۇئەيم ئىبن ھەممارىنىل غەتفانى رەھمەتۇللا ئەلەيھىدىن. ۋە ئىمام ئەھمەد ئۇلاردىن نېمە قىلدى؟ رىۋايەتچۇ قىلدى دەيدۇ. يەنى ئۇلاردىنكى قادىن ئەبۇ زەر، ئەبۇ دەردا، ئۇنىڭدىن باشقا مانا نۇئەيم ھەممار دېگەن مۇشۇ ئۈچ ئادەمدىن ئىمام ئەھمەد مانا ئۆزىنىڭكى مۇسنەد ئىمام ئەھمەد دېگەن كىتابىدا نېمە قىلغان؟ رىۋايەتچۇ قىلغانتى دەيدۇ. بۇرەيدە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئۇ بۇرەيدە. ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ. ئىنساندا باردۇر. فىل ئىنسانى خەبەر مۇقەددەم. مانا ئىنساننىڭكى ۋۇجۇدىدا مانا باردۇر 360 دانە پارچە ئۇيۇل، يەنى ئۇژۇل، يەنى پارچىلىنىدىغان نېمىلەر بار، ئۇستىخانلارچۇ بار. يەنى 360 دانە پارچىچۇ بار ئىنساننىڭكى ۋۇجۇدىدا دەيدۇ. ئاندا بولغاندىن كېيىن، 360 دانە بولغاندىن كېيىن، شۇ ئادەمنىڭكى گەدىنىگە ۋاجىپ بولىدۇ. شۇكى سەدىقە قىلىپ بەرگەي بۇ ئادەم ھەر بىر پارچىدىن، شۇ بەدەندىن بولغان ھەر بىر پارچىدىن سەدىقە قىلىپ بېرىش، بىر سەدىقىنى سەدىقە قىلىپ بېرىش نېمە بولىدۇ؟ ۋاجىپچۇ بولىدۇ دەيدۇ. دېگەندىن كېيىن ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىر ئىنساننىڭكى بەدەن، مۇشۇ ئىنساننىڭكى مۇشۇ ۋۇجۇدىدا 360 دانە پارچە بولىدىغانلىقىنى شۇ بۇ يەردە دېدى. ئەمدى ھازىر ئەمدى ئايەتتە دېگىنىمىزدەك ئىنساننىڭكى ئانا مۇشۇ پارچە-پارچە قىلىپ، ھەر بىرىنى سۆڭەكنى مۇشۇنداق قىلغاندىن كېيىن، بۇ سۆڭەكنىڭكى ئەسلى پارچە شەكلىمۇ بىر قانچە تۈرگە بۆلۈنىدۇ. دوختۇرنىڭكى نېمىسى بويىچە. مانا ھەر خىل بۇ پارچە بىر قانچە، بۇ پارچە بولمىغان بولسا، ئىنسانلار بۇنداق ھەرىكەتچۇ قىلالمايتتى. يەنە ئايزىگە، يەنە مايزىگىچۇ بولماي، تۈپتۈز بولغان بولسا، ئادەم قانداق بولاتتى؟ ياغاچقا ئوخشاش ھېچقانداق ھەرىكەتنى قىلالمايتتى. مانا قانداق قىلىمىز دېسەك، شۇنىڭغا كۆندۈرسەك، بىزنىڭ بەدىنىمىز شۇنىڭغا ماسلىشىپ، نېمە قىلىپ بېرىدۇ؟ بويسۇنۇپچۇ، ھەرىكەتچۇ قىلىپ بېرىدۇ، ماقۇل دەپ بېرىدۇ. دەپ بەرگەندىن كېيىن بۇ چوڭ بىر نېمە ئۇ؟ نېمەت. بۇنىڭ ئىچىدە، مانا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دېگىنىدە، مانا 360 پارچە، مانا ئۇژۇل، يەنى پارچە-پارچە سۆڭەكچۇ بولىدىكەن. يەنى پارچە-پارچە ئەزا بولىدىكەن. يەنى سۆڭەكتىمىز ئاچە ئەزا بولىدۇ. ئاندىن ئۇنىڭدىن كېيىن ئاللا تائالا مۇشۇنداق قىلىپ بەرگەنگە ئاساسەن نېمە قىلىشىمىز كېرەك؟ بۇ ئاللاغا شۈكۈرچۇ قىلىشىمىز كېرەك. بۇ نېمە ئۇ؟ سەدىقە بېرىشىمىز كېرەك. ئاندىن ئۇ سەدىقە دېگەندىكى بۇ يەردە ساھابىل ئۇختىكى سەدىقىنىڭكى ئەسلى دېيىلىۋاتقان نېمىسى پۇل. پۇل مال بېرىش. پۇل مال بېرىش بولغاندىن كېيىن بۇ 360 دانە بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە 360 تەڭگە. يەنى 360 كۈمۈش پۇل. ياكى بولمايدۇ تەڭگە پۇلكى، يەنى دىنار. ئالتۇن پۇلچۇ بېرىش كېرەك. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ساھابىنىڭ ئۆزىدە 360، بىر ئادەمنىڭكى ئۆزىدە كۈمۈش پۇل ياكى ئالتۇن پۇل بولسا باي بولىدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە. بۇ قانداق بولىدۇ ئەمدى؟ دەپ ئاندىكى بۇلار ساھابىلەر شۇنداق دېدى. دېدىكى، «ومن يطيق ذلك يا نبي الله؟» كىم بۇ ئىشقا، كىمنىڭ كۈچى يېتىدۇ يا رەسۇلۇللا؟ بۇ ھەر كۈنى 360 دانە ئالتۇن پۇل، كۈمۈش پۇل بېرىدىغان قانداق ئادەمنىڭ كۈچى يېتىدۇ؟ بىز كەمبەغەل تۇرساق، پۇلىمىز يوق تۇرسا، ياتىدىغان يېرىمىز مانا، ياتىدىغان يەر يوق، سۈپى دېگەن مۇشۇنداق يەردە يېتىۋاتساق، ئۆي يوق دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، نېمە دېدى؟ «النخاعة في المسجد تتبعها.» مانا بىر ماڭقىنى، مەسچىتتىكى ماڭقىنى، مانا ئۇنى كۆمىسىز، ئۇ ماڭقىنىڭكى ئۆزىنى نېمە قىلىسىز؟ مەسچىتتە ئاشتاق بىر ئادەم. ئىككىنچى بىر ئادەم قانداق قىلىپ قويۇپتۇ ئەدە؟ بىر نەرسىنى بۇرنىدىن، ئاغزىدىن ئاشتاق نەرسىنى شۇ چىقىرىپ قويۇپتۇ. چىقىرىپ قويغان ۋاقتىدا نېمە ئىش قىلسۇن، مەيلى دېمەي، ئادەم قىپتۇ، مەيلى دېمەي، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە قىلىسىز؟ ئۇنى كۆمىسىز. ئۇ نەرسىنى ئۇ يەردە شۇ يوقىتىسىز. يوقاتقان ئېۋاتىسىز. چۈنكى مەسچىتنىڭكى ئۆزىنى پاكىز تۇتۇش نېمە ئۇ؟ مانا بۇ ئىماننىڭكى نېمىسى، خۇسۇسىيىتى. مۇسۇلمانلارنىڭ خۇسۇسىيىتى. ئانداق بولغاندىن كېيىن ئۇ يەردە شۇنداق قىلىپ قويماي، مانا ئۇنى سىز ئىككىنچى بىر ئادەم ئۇقا-ئۇقماي ياكى مۇشۇنداق قىلىپ قويغان بولسا، ئەسلى بۇ دۇرۇس ئەمەس. مانا بۇ يۇقىرىدىن ئۆتۈپ كەتتى، يەنى ھەدىسلەرنىڭ ئۆزىدىمۇ. مانا ئاشۇنداق قىلىپ قويغان بولسا، بۇنىڭ كاپپارىتى دەرھال ئۇنى شۇ كۈمبەتكە يوق قىلىش دەپ. ئەمدى ئۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ھەممىمىز مەلۇم. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەرەب يېرىم ئارىلىدىكى جاھىلىيەت دەۋرىدە ياشاپ كەلگەن ئىنسانلار ساھابىنىڭ ئۆزى. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ھايۋاندەك، جاھىلىيەت دەۋرىدىكى ھايۋاندەك ياشايدىغان بىر ئىنسان. بۇ ھالال قاۋۇ، ھارام قاۋۇ، مانداقسى قانداق بولىدۇ، ھېچنېمىنى ئۇقمايدىغان. مۇشۇنداق بىر خەلق بولغاندىكىن، ئۇ چاغدا مەسچىتنىمۇ ئۆيدەك بىر نەرسە دەپ ئاشۇنداق چۈشىنىپ قالىدۇ. ئۆينىڭ ئىچىدە خار-غۇرۇق بىر نەرسىنى قىلىپ ئاشۇنداق قىلغاندىكىن، مەسچىتمۇ شۇنداق ئوخشايدۇ دەپ قىلىپ قالىدىغان گەپ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ تەرەپتىن مانا پاكىزلىق تەرەپتىن مۇشۇنداق دىنىي تەرەپكە باغلاش ئارقىلىق بۇنى نېمە قىلغان؟ ئۇنى تەربىيەلەپ، مانا رەسمىي مانا پاكىزلىقنى مانا ياخشى كۆرىدىغان، رەسمىي پاكىز بولىدىغان مۇشۇ ھالەتكە شۇ ئەكەلگەن. قىلغاندىكىن مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ ئىشنى قىلىسىز. قاندىكى بۇ بىر نېمە بولىدۇ؟ سەدىقە دېگەن مۇشۇ. سىز ئىللاكى پۇل بېرىش ئارقىلىق قىلىنغان سەدىقە، سەدىقە ئەمەس. مانا ما ئىشنى ياخشى قىلغان ئىشنىڭكى ئۆزىمۇ نېمە بولىدۇ؟ ئىسلام دىنىمىز سەدىقىچۇ بولىدۇ. ۋە بىر شەيئىنى سىز مانا بىتەرەپ قىلىسىز، شۇ بىتەرەپ قىلسان ئۇ شەيئىنى يولدىن. يولدا بىر نەرسە باركەن، مانا يولدىن ئۆتكەن ئادەمگە زەرەر قىلىدىغان، پۇتلىشىدىغان، مەسىلەن، تىكەندەك ياكى تۈمۈدەك ياكى بولمايدۇ ياغاچتەك ياكى ئىنساننىڭكى ئاش يولدا خاتىرجەم مېڭىشقا پۇتلىكاشچان بولىدۇ. مەيلى ئۇ نەرسە قانداق نەرسە بولسا بولسۇن. مانا بۇ نەرسىنىڭكى ئۆزىنى يولدىن ئېۋېتىپ، بىر تەرەپكە مۇنداق ئايرىپ قويۇپ قويسىز، بۇ سىز ئۈچۈن نېمە بولىدۇ؟ سەدىقە بولىدۇ. مانا ئىسلام دىن قانداق دىنكەن؟ مانا مۇشۇ ئىسلام دىنىنىڭكى ئۆزى، ئۆزىنىڭكى شەخسىي تازىلىقىنى قىلغاندىن باشقا، مۇھىت تازىلىقىنى مۇشۇ ئالاھىدە ئەھمىيەت بېرىش، شۇنىڭدەك مەسچىتنىڭكى تازىلىقىغا ناھايىتى بەك ئەھمىيەت بېرىشكە نېمە قىلىدۇ؟ مانا تەرغىب قىلىدۇ. مانا دېيىۋاتقان گەپنىڭ كۆپىنچىسى مۇشۇ. ئانداق بولغاندىن كېيىن تازىلىق، پاكىز بولۇش، مانا بۇ ئىسلام دىنىمىزنىڭكى نېمىسى ئۇ؟ ئاساسىي روھى. پەسىگە تاپالمىسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مەسچىتتە ئۇنداق بىر ئىشنى قىلماڭ دېمەپتۇ يا يولدا ئۇنداق بىر نەرسىمۇ يوقكەن. يوق ۋاقىتنىڭكى ئۆزىدە قانداق قىلىدۇ؟ مانا زۇھانىڭكى ئىككى رەكىتى. يەنى زۇھا ۋاقتىنىڭكى ئۆزىدە، مانا چاش ۋاقتىنىڭكى ئۆزىدە ئوقۇيدىغان ئىككى رەكەت ناماز كىپايە قىلىدۇ بۇ ناماز. مانا سىزگە نېمە قىلىدۇ؟ مانا كىپايە قىلىدۇ. سىزگە كىپايە قىلىدۇ، شۇ سەدىقە سىزگە ئاشۇ بولۇپ كىپايە قىلىدۇكى، شۇنىڭ بىلەن 360 پارچە، مانا پارچە بەدىنىڭىزدىكى پارچىلارغا سەدىقە بېرىش ۋاجىپ بولغاندىكىن، ئىككى رەكەت ناماز ئوقۇپ قويسىڭىز، بەدىنىڭىزگە شۈكرانىسىگە ئاساسەن، مانا قىلغان نېمە بولغان بولىدۇ، سەدىقە بولغان بولىدۇ، دېدى، دەيدۇ. ئانداق بولغاندىكىن، مانا چاشۋاق نامىزى نېمە؟ ناھايىتى مۇھىم. يەنە ئەبى زەر، ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئۇ ئەنەس، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادەمكى ئوقۇسا ئۇ ئادەم چاشۋاق ۋاقتىنىڭ ئۆزىدە، مانا 12 رەكەت نامازنىچۇ ئوقۇغان بولسا، ئاللا تائالا بۇ ئادەم ئۈچۈن مانا جەننەتتە ئالتۇندىن بولغان بىر قەسىرنى، بىر ساراي ئۆينى نېمە قىلىدۇ؟ ياساپچۇ قويىدۇ، دېدى، دەيدۇ. ئەمما ھەدىسى نېمە؟ 12 رەكەت يەنى. ئەڭ يۇقىرىسى 12، ئەڭ ئاز قانچە؟ ئىككى. نورمالى قانچە؟ تۆت ياكى ئالتە. مانا بۇ ھەدىسنى ئىمام تۇرمۇزى ۋە ئىبن ماجە رىۋايەت قىلدى ۋە دېدى ئىمام تۇرمۇزى، ما ھەدىس، ھەدىس غەرىبكى، بىز ئۇنى پەقەت ما ۋەجىدىن نېمە قىلىمىز؟ تونۇيمىز دەيدۇ. مۇئاز ئىبن ئەنەس جۇھانى رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئۇ مۇئاز، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادەمكى ئولتۇرغان بولسا، ئۇ ئادەم ئۆزىنىڭكى، مانا بۇ يۇقىرىقى ناماز، يەنى سالات زۇھا بولغان بولدى ئەمدى. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادەمكى ئولتۇرسا، ئۇ ئادەم ئۆزىنىڭكى ناماز ئوقۇغان جايىدا، بامدات ناماز ئوقۇغان جايىنىڭكى ئۆزىدە ئولتۇرۇپتۇ، ھەتتا ئۇ بىر زاماندىكى قايتىدۇ، ئۇ ئادەم بامدات نامىزىدىن. مانا بامدات نامىزىدىن قايتقان ۋاقىتنىڭ ئۆزىدە، يەنى بامدات نامىزىنى ئوقۇپ سالام بېرىپ بولۇپ، سالام بەرگەن ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ يەردە شۈككىتىچۇ نېمە قىپتۇ، مەسچىتتە شۇ يەردە تۇرۇپتۇ. تۇرغان بولسا، مانا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە نېمە قىپتۇ، ئولتۇرۇپتۇ. ئولتۇرۇپ، ھەتتاكى مانا زىكىر تەسبىھ ئېيتىپ مۇشۇنداق قىپتۇ، ھەتتاكى ئوقۇپتۇ بۇ ئادەم زۇھانىڭكى ئىككى رەكەت نامىزىنىچۇ ئوقۇپتۇ. يەنى ئەڭ ئاز زۇھا ۋاقتىدىكى مانا ئوقۇيدىغان نامازدىكى ئىككى رەكەت نامازنى، مانا شۇ ناماز ئوقۇپ بولۇپ، ھېچقانداق مىدىرماي، زىكىر تەسبىھ مۇشۇنداق ئېيتىپ، ئۇنىڭدىن باشقا ياكى ئىلىم ئوقۇپ ياكى ئۆگىتىپ، مانا كىتاب مۇزاكىرە قىلىپ، قۇرئان ئوقۇپ، زىكىر تەسبىھ ئىبادەت، مۇشۇ ئىشنى قىلىپ، مانا كۈن، شۇ نېمە بوپتۇ، چىقىپ، ئۇلۇغ ئاشىق ۋاقتى بولۇپ، ئۇنىڭدىكى ئىككى رەكەت ناماز ئوقۇغان بولسا، مانا مۇشۇنداق قىلغان بولسا، دېمەيدۇ بۇ ئادەم، لا يقول إلا خيرا. مانا، دېمەيدۇ بۇ ئادەم شۇ ۋاقىتقىچە پەقەت ياخشىلىقنى دەيدۇ. ئۇ شۇ ئارىلىقتا بۇ ئادەم ھېچقانداق غەيۋەت، شىكايەت، بىر ئادەمگە يامان نىيەت دېگەن بىر ئىشنىچۇ قىلىپ قېلىشنى ھەرگىزچۇ قىلمايدۇ. ئاشۇ ناماز ئوقۇپ بولۇپ، ئاشۇ ئۇلۇغ ئاش ۋاقتىغىچىلىك، مانا ناماز ئوقۇغان ۋاقتىغىچىلىك. مانا مۇشۇنداق قىلغان بولسا، مانا مەغپىرەت قىلىنىدۇ شۇ ئادەم ئۈچۈن، ئۇ ئادەمنىڭ خاتالىقلىرى ۋە ئەگەر چەندىكى بولسىمۇ بۇ خاتالىق، مانا دېڭىزنىڭكى كۆپۈكلىرىدىن جىقراق بولسىمۇ. مانا دېڭىزنىڭ كۆپۈكلىرىدىن ناھايىتى جىق ئاشۇنداق بولۇپ كەتسىمۇ، بۇ ئادەمنىڭ خاتالىقلىرىنى ئاللا تائالا نېمە قىلىدۇ؟ كەچۈرىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى زۇبەدەل بەھر، زۇبدەتۇن، زۇبەدەل دەيدۇ. دېڭىزنىڭ كۆپۈكىنى نېمە قىلىمىز؟ بىلىمىز. ئۇ چاغنىڭكى ئۆزىدە ئەرەبلەرنىڭكى ئادىتىدە بىر نەرسىنى جىق دەپ بىلدۈرگەن بولسا، دېڭىزنىڭ كۆپۈكى دەيدىكەن. شۇڭا پەيغەمبەر مۇشۇنداق دەۋاتىدۇ. يەنى ئاشۇنداق جىق گۇناھ بولسىمۇ، ئاللا تائالا نېمە قىلىدىكەن؟ ئۇنى كەچۈرىدىكەن. ئۈچىنچى پەسىل. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. دېدى ئۇ ئەبى ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادەمكى مانا داۋاملاشتۇرسا، بۇ ئادەم زۇھا ۋاقتىنىڭكى ئۆزىدە ئوقۇيدىغان جۈپ نامازىغا، يەنى ئىككى رەكەت نامازنىڭكى ئۆزىگە نېمە قىپتۇ؟ داۋاملاشتۇرۇپتۇ. داۋاملىق ئاشۇ ئۇلغاشقان ۋاقىتنىڭ ئۆزىدە ئىككى رەكەت ناماز ئوقۇغان بولسا، مانا مەغپىرەت قىلىنىدۇ شۇ ئادەم ئۈچۈن، ئۇ ئادەم گۇناھسىنى، ۋە ئەگەر چەندىكى شۇ گۇناھ دېڭىزنىڭ كۆپۈككە ئوخشاشچۇ بولسىمۇ، دېدى. دېڭىزنىڭ كۆپۈككە ئوخشاش دېدى. ئانىدا دېڭىزنىڭ كۆپۈكىدىن جىق بولسىمۇ، دېدى. يەنى بۇ نېمە؟ ھەممىسى جىقلىقنى بىلدۈرىدۇ. دېڭىزنىڭ كۆپۈكى ناھايىتى بەك، يەنى دېڭىزنىڭ ياقىسىدا سۇ ئۇرۇپ، ئاشۇنداق چىقسا ناھايىتى جىق كۆپۈكلەر چىقىپ كېتىدۇ. چىققان ۋاقىتنىڭ ئۆزىدە كۆپۈك ناھايىتى جىق بولىدۇ. مانا مۇشۇنداق گۇناھ بولۇپ كەتسىمۇ يا خاتالىق بولۇپ كەتسىمۇ، مانا ئاللا تائالا ئۇ ئادەمنىڭكى مۇشۇ ئوقۇغان نامىزىنىڭ سەۋەبىدىن مەغپىرەتچۇ قىلىدۇ دەيدۇ. بۇ ئاساسەن نېمە؟ گۇناھ سەغىرغا قارىتىلغان گەپ. ئەمما گۇناھ كەبىرنىڭكى ئۆزى جەزمەن تۆبە قىلىش كېرەك. ئۇ تۆبە قىلغان ۋاقىتنىڭكى ئۆزىدە ئۇ ئادەم، يەنى تۆبىنىڭكى شەرتلىرى بار، شۇ بويىچە قىلىشى كېرەك. ئەگەر جازا يۈرگۈزۈلىدىغان گۇناھ بولغان بولسا، جازا يۈرگۈزۈش كېرەك. مانا كىشىنىڭ ھەققىنى ئېلىۋېلىشتىن ئىبارەت بولغان، زۇلۇم قىلىشتىن ئىبارەت بولغان مۇنداق بىر گۇناھ بولغان بولسا، ئۇنىڭ تۆبە قىلماقچى بولسا، شۇ ئېلىۋالغان، شۇ يەنە بۇلىۋالغان، شۇنداق گۆللەپ، ئالداپ، قورقۇتۇپ، مانا مۇشۇنداق قويۇپ ئېلىۋالغان پۇلنىڭكى ئۆزىنى ئەينەن شۇ كىشىگە ياندۇرۇش كېرەك. ئاندىن كېيىن نېمە بولىدۇ؟ ئۇنىڭدىكى بۇ ئادەم رەسمىي خاتالىق ئىكەنلىكىنى ئۇقۇش كېرەك. ئۇنىڭدىكى بۇ ئادەم قەتئىي قىلمايمەن دېيىش كېرەك. ئاندىن كېيىن بۇ ئادەمنىڭكى تۆبىسى مەقبۇل بولىدۇ. گۇناھ كەبىرنىڭكى ئۆزىدە. بۇ دەۋاتقىنى ھەممىسى نېمە؟ گۇناھ سەغىرە. مانا بۇ ھەدىسنى ئىمام ئەھمەد ۋە تۇرمۇزى، ئىبن ماجەلەر نېمە قىلدى؟ رىۋايەت قىلدى. ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى. شۇنداق دەپ جەزمەن ئائىشە بىر ئوقۇيتتى زۇھا ۋاقىتنىڭ ئۆزىدە سەككىز رەكەت نامازنى ئوقۇيتتى. ئاشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاشۇ دېگەن ئۇممۇھانىنىڭكى نېمىسىگە ئاساسەن. ئاندىن كېيىن دەيتتى. لو نشر لي أبوايا ما تركتها. ئەگەر پەرزەن مانا نەشر قىلىنسا، نېمە قىلىنسا، يەنى تىرىلدۈرۈلسە، مېنىڭكى، مەن ئۈچۈن مېنىڭ ئاتامنى تىرىلدۈرۈلسە، مېنىڭ ئۆلۈپ كەتكەن ئاتام بار، ئاتا-ئانام. شۇ ئاتا-ئانام مەن ئۈچۈن تىرىلدۈرۈپتۇ. يەنى ھاياتچۇ، مۇشۇ تىرىلىپچۇ كېپتۇ. كەلگەن ۋاقتىدا نېمە بولىدۇ؟ ناھايىتى خۇشال بولۇپ كېتىدۇ ئادەم. مانا مۇشۇنداق تىرىلدۈرسە، مەن تەرك ئەتمەيتتىم مەن نېمىنى؟ ئاشۇ ئۇلۇغ ئاشۇ ۋاقىتتا ئوقۇيدىغان مەن سەككىز رەكەت نامازنى مەن تەرك ئەتمەيتتىم. دېدى، دەيدۇ. يەنى دېمەك، مانا بىر ئادەمنىڭكى ئاتا-ئانىسى تىرىلىپ، مانا كەلگەندىكى بولغان خۇشاللىق بىلەن، ئاشۇ چاش ۋاقتى ئوقۇيدىغان نامازنىڭكى لەززەت خۇشاللىقى، مانا چاش ۋاقتى ئوقۇيدىغان نامازنىڭ لەززەت خۇشاللىقى بەك يۇقىرى، دەيدۇ ئەمدى. بولمىسا، ئادەمنىڭكى، ئىنساننىڭكى ئەسلى تەبىئىتىدە ئۆزىنىڭكى ئاتا-ئانىسىنىڭكى ئاشۇنداق تىرىلىپ كېلىشى ئاجايىپ خوش بولىدۇ، تەبىئىي ئىش ئۇ. ئۇنىڭ ھېچقانداق بىر توغرىچۇ كەلمەيدۇ. ئەمما ئۇنىڭ ئىچىدىكى خۇشاللىق، ئۇنىڭ ئىچىدىكى بۇ خۇشاللىق، لەززەت، مانا ئەمما چاش ۋاقتى ئوقۇيدىغان بۇ لەززەتكە توغرىچۇ، بۇ نامازنى ئوقۇيدىغان بۇ نامازنىڭكى لەززىتى پەۋقۇلئاددىچۇ يۇقىرى بولىدۇ، دەيدۇ. بۇ مەنىگە نېمە قىلىدۇ؟ بىلدۈرىدۇ. يەنى، ياكى بولمايدۇ، بىر ئادەم، پەرزەن، سېنىڭ ئاتاڭنى، مەن ئاتا-ئاناڭنىڭكى ئۆزىنى، مەسىلەن، دەيدۇ. مەن ھازىر تىرىلدۈرۈپ بېرىمەن، ھازىر مەيەكەن، سەن ما چاشۋاق نامىزىنى ئوقۇما دەپ قالسا، مەن ياق دەپ، مەن نېمىنى ئوقۇيتتۇم؟ چاشۋاق نامىزىنى شۇ ئوقۇيمەن، زۇھا نامىزىنى ئوقۇيمەن دېگەن گەپ. بۇنى نېمە قىلدى؟ بىلدۈردى ئەمدى. يەنى دېمەك، يەنى بۇ ناماز ناھايىتى كاتتا ناماز دېگەن گەپ. ئەبى سەئىد رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. دېدى ئەبى سەئىد، بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئوقۇيتتى. ئۇلۇغ ئاش ۋاقىتنىڭكى ئۆزىدە، ھەتتاكى دەيتتۇق. تەرك ئەتمەيدىكەن پەيغەمبەر بۇ نامازنى، داۋاملىق ئوقۇيدىكەن ئەمەسمۇ؟ دەپ قالدۇق. ۋە تەرك ئېتىتتى پەيغەمبەر بۇ نامازنى، مانا چاش ۋاقىتتا ئوقۇيدىغان نامازنى ئوقۇمايتتى، ھەتتاكى دەيتتى، ئوقۇمايدىغان ئوخشىمامدۇ؟ قارىساق، ھېچبىر چاش ۋاقىتنىڭ ئۆزىدە مانا بۇ ناماز ئوقۇغاننى كۆرمىدۇق، قارىغاندا ئوقۇمايدىكەن جۇمۇڭلار، دەپ مۇشۇنداق شۇ دەپ قالاتتۇق دەيدۇ. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ نامازنىڭكى ئۆزىنى داۋاملىق نېمە قىلمايتتى؟ ئوقۇمايتتى. نېمە ئۈچۈن؟ ئەگەر داۋاملىق ئوقۇپ قالغان بولسا، ئەنە سالاتى تاراۋىھ نامىزىغا ئوخشاش، ئۇ چاغنىڭ ئۆزىدە پەرز ياكى ۋاجىپچۇ بولۇپ قېلىشىچۇ مۇمكىنتى. مانا شۇنى بولۇپ قالمىسۇن دەپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام قانداق قىلدى؟ بەزى ۋاقىتتا ئوقۇپ، بەزى ۋاقىتتا ئوقۇماي، مانا مۇشۇنداقچۇ قىلدى دەيدۇ ئەمدى. ۋە مۇۋاررىقىنىل ئەجەلى رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئۇ مۇۋاررىق. دېدىم مەن ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئۈچۈن. مانا ئوقۇمسەن زۇھا نامىزىنى. يەنى زۇھا ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا ئۇلۇغ ئاشۋاق ۋاقىتنىڭكى ئۆزىدە ئوقۇيدىغان نامازنى سەن ئوقۇمسەن دېدىم. دېسەم، مانا ئىبن ئۆمەر دېدىكى، ياق، مەن ئوقۇمايمەن دېدى. دېدىم مەن، پەئۆمەر. ئۇنداق بولسا ئۆمەرمۇ ئوقۇمدۇ؟ ئوقۇمتى دېسەم، دېدى، ياق، ئۆمەرمۇ ئوقۇمايتتى دېدىم. دېدى. دېگەن دېدىم، ئۇنداق بولسا ئەبۇ بەكرى ئوقۇمتى دېسەم، دېدى ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ياق، ئىبن ئۆمەرمۇ نېمە قىلمايتتى؟ ئوقۇمايتتى دېدى. دېدىم مەن، ئۇنداق بولسا پەيغەمبەر ئەلەيھىسسالامچۇ دېسەم، دېدى، مانا شۇ، ئىبن ئۆمەر، ياق، لا ئىخالەھۇ، لا ئىخالەھۇ. ياكى لا ئىخالەھۇ دېسەم بولىدۇ، ياكى لا ئەخالەھۇ دېسەم بولىدۇ. دېدى ئىبن ئۆمەر، مەن گۇمان قىلمايمەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئوقۇدى دەپ گۇمان قىلمايمەن. ئوقۇدى دەپ نېمە قىلمايمەن، گۇمان قىلمايمەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئوقۇمىغان بولغان بولۇشى كېرەك، دېدى. يەنى دېمەكچى بولغىنى، بۇ بىدئەت ناماز. دېدى ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دېدى. مانا بۇ ھەدىسنى ئىمام بۇخارىي نېمە قىلدى؟ رىۋايەتچۇ قىلدى. ئانداق بولغاندىكىن، بۇ يەردە ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى، ئەبۇ بەكرى، ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئوقۇماسلىقىنى ھەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئوقۇمىغان بولۇشى مۇمكىن دەپ گۇمان قىلىشنىڭكى ئۆزى، بۇ ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا بۇ ئەھۋالنى بىلمىگەن بولۇشى مۇمكىن. ياكى ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا، مانا ئۇممۇ ھانى، ئۇنىڭدىن باشقا ساھابىلەرنىڭكى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق چاشۋاق ۋاقىتنىڭ ئۆزىدە مانا ناماز ئوقۇيتتى دېگەن بۇ ھەدىسلەر يەتمىگەن بولۇشى مۇمكىن. ھەم ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئوقۇغان نامىزىنىڭكى ئۆزىدە شاھىتچۇ بولمىغان بولۇشى مۇمكىن. چۈنكى ئىبن ئۆمەرنىڭ ئۆيى ئايرىم. ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئائىلىسى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئۆيىمۇچۇ ئايرىم. پەقەت كېچە-كۈندۈز بىللىچۇ تۇرغانچۇ ئەمەس. ئۇنداق بولغاندىكىن، بۇ يەردە ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى بۇ يەردە ئۇقماسلىق بىلەن، ئا يەردىكى قالغان ساھابىلەرنىڭكى مانا ئوقۇدى، قىلدى، دېدى دېگەن بۇ ھەدىسنى نېمە قىلالمايدۇ؟ يوقچۇ قىلالمايدۇ. ئۇنداق بولغاندىكىن بىز نېمە دەيمىز؟ مانا بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئوقۇغان، ئوقۇغان ۋاقتىنى داۋاملاشتۇرمىغان دەيمىز. ئەمدى بەزى ئۆلىمالار مۇشۇ ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى سۆزىگە ئاساسەن، بۇ چاش ۋاقتى ئوقۇيدىغان نامازنىڭكى ئۆزىنى، يەنى بۇ نېمە دەيدۇ ئۇنى؟ بىدئەت دەيدۇ. يەنى ئۇ يوق. يەنى ئىسلام دىنىمىزدا، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ھېچقانداق بىر كىشى ئوقۇمىغان بىر ناماز. كېيىن ئىنسانلار دىننىڭكى ئۆزىگە پەيدا قىلىپ قويغان بىر ناماز دېگەن مۇنداق ئالىملارمۇچۇ بار. بۇ ئالىملارنىڭكى بۇ دېگەن گېپى، مانا مۇشۇ ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى دېگەن ھەم شۇنىڭدەك سەھىھ بۇخارىيدا رىۋايەت قىلغان بىر ھەدىس بولغاندىكىن، بۇنى ئاساس قىلغان. بۇ نېمە ئۇ؟ بۇ ئىبن ئۆمەرنىڭكى ئۆزىنىڭكى شەخسىي، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى دېگەن ھەدىسى يەتمىگەن ھەم ئۆزىچە شەخسىي ھالەتتە ئۇ ئىشنى كۆرمىگەن. كۆرمىگەندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزى داۋاملىق پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىدا، مانا بۇ يەردىكى ئۇلۇغاشقان ۋاقىتنىڭ ئۆزى تۇرىدىغان بىر ئىش يوق. مانا ئۇ چاغنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى ئۆيگە كىرىپ كېتىپ ئوقۇغان بولۇشى مۇمكىن. سەپەردە ئەنە، شۇ سەپەرگە چىققان ۋاقىتنىڭ ئۆزىدە، مەسىلەن، پەتھى مەككىنىڭكى ئۆزى ۋە ئۇنىڭدىن باشقا سەپەر، باشقا ئىشلاردا، مانا ئىبن ئۆمەر تېخى ئۇ چاغ كىچىك، داۋاملىق بىللە تۇرغان بولۇشى مۇمكىن ھەم تۇرماسلىقى مۇمكىن. تۇرماسلىقىغا قاراپ، ئۇنداق بولغاندىكىن بۇ يەردە شاھىت بولماسلىقى مۇمكىن. شۇنىڭغا ئاساسەن، ئۆزىدىكى ئىلمىگە ئاساسەن نېمە قىلدى بۇنى دېدى. ئۇنداق بولغاندىكىن، بۇنىڭغا ئاساسەن بىز ئەمدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى دېيىلگەن ھەدىستىكى ئۆزىگە قەتئىي نېمە قىلىمىز؟ ئەمەل قىلىمىز، ئىمكانىمىزنىڭ يېتىشىچە. ئەمدى ساھابىنىڭكى مۇشۇنداق سۆزلىرى بولغان بولسا، مۇشۇنداق بىر ساھابە ئانداق دەپتۇ، مۇنداق دەپتۇ دەپ ئۆزىنىڭ سۆزى بولغان بولسا، بىز ئۇ چاغنىڭكى ئۆزىدە كىمنىڭكى سۆزىنى ئېلىشتا ئۆزىمىزنىڭكى نېمىسى ئۇ ئىختىيار. ئەمما ئۇنىڭ گېپىنى ئالمىساقچۇ بولمايدۇ. ئەمما تابىئىن كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئىمام، پالانى ئىمام، پۇكىن ئىمام دەپ كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا مەزھەپ ئىماملىرى دەيدۇ، ئۇمۇ بىر ئىنسان، مەنمۇ بىر ئىنسان. ئۇنداق بولغاندا مەن ئىجتىھات قىلىمەن دەيدۇ، بۇ ئۇسۇل ئەمدى بۇنىڭكى. بۇ ئەمدى. بابۇ تەتەۋۋۇ. بۇ تەتەۋۋۇنىڭكى بابىدۇر. ئەمدى تەتەۋۋۇ دېگەن تائەت دېگەن بويسۇنۇش، يەنى ئىبادەت قىلىش دېگەن گەپ. تەتەۋۋۇ دېگەن ئىبادەت قىلىشنى ئۇ ئادەم ئۆزىگە نېمە قىلدى؟ رەسمىي، يەنى قىلىمەن دەپ جاپا تارتىپ، يەنى تەكەللۇپ قىلىپ قىلدى دېگەن گەپ. يەنى تەتەۋۋۇ دېگەن، مانا ئاللا تائالا ۋە ئاللا تائالا پەرز قىلمىغان، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا ئوقۇڭلار دەپ ئۇنىچۇ قىلمىغان نامازنىڭ نېمىسى ئۇ؟ بابى بۇ دەيدۇ. يۇقىرىقى، مانا يۇقىرىقى ناماز پەرز ناماز، ئۇنىڭدىن كېيىن سۈننەتى راتىب بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن مانا ئاشۇنداق سالاتۇ زۇھا، ئۇنىڭدىن باشقا تاراۋىھ نامىزى، ئۇنىڭدىن باشقا مەسچىتكە كىرگەن ۋاقىتتا ئوقۇيدىغان مۇشۇنداق بىر خىل نېمىلەر بار، نامازلار بار. ئۇ ناماز مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام يولغا قويغان ۋە دېگەن ئۆزى قىلغان نېمىلەر بۇ؟ ناماز، نېمىلەر بۇ؟ نېمە نامازلار. ھازىر ئەمدى مانا تەتەۋۋۇ دېگەن ئۇنىڭدىن باشقا نېمىلەر بار؟ ناماز بار. مەسىلەن، تەھارەتتىن كېيىن ئوقۇلىدىغان، مەسچىتكە كىرگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئوقۇلىدىغان، ئۇنىڭدىن باشقا بىر ھاجەت چۈشۈپ قالسا ئوقۇلىدىغان سالاتى ھاجەت، ئۇنىڭدىن باشقا سالاتى ئىستىخارە دەيدىغان مۇشۇنداق ئايەتتە دېگىنىمىزدەك مۇشۇنداق بىر نېمە بار؟ ناماز بار. ھازىر مۇشۇنىڭ ئۈستىدە نېمە قىلىمىز؟ توختىلىمىز. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېگەن؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدە توختىلدى بۇ بابتا. بىرىنچى پەسىل. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلال رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئۈچۈن بامدات ۋاقىتتا. يەنى بامداتنىڭكى ۋاقتىدا دېگەن، يەنى بامداتنىڭكى ئالدىدا ياكى بامدات نامىزى ئوقۇپ بولغاندىن كېيىن. شۇنداق دېدىكى، نېمە دېدى؟ ھەي بىلال، ھەددىسنى، سەن سۆزلەپ بەرگىن ساما، سەن ماڭا دەپ بەرگىن. بىئەرجا ئەمەلىن ئەمىلتەھۇ فىل ئىسلام. سەن ئىسلامدا ئەمەل قىلغان ئەڭ ئۈمىدلىك بىر ئىشىڭ بار سېنىڭكى. ساۋابنى ئۈمىد قىلىپ، ساۋابى جىق بولىدۇ دەپ قىلغان بىر نېمەڭ بار، ئەمىلىڭ بار، ئىشىڭ بار، سەن ماڭا بۇنى دەپ بەر، دېدى. بۇ يەردە ئەمدى بىر ئەرجا ئەمەلىن. بۇ ئەرجا دېگەن ئىسىم تەپزىل. ئەسلىدە بى ئەمەلىن ئەرجا دېگەن گەپ. بىر ئەمەلنىكى بەك ئۈمىد قىلغۇچىسەن. بەك سەن نېمە قىلىسەن، ئۇ ئەمەلنى ئۈمىد قىلىسەن، ساۋابنى جىق بېرىدۇ دەپ قىلغان بىر ئەمەل دېگەن گەپ. ياكى ئۈمىد قىلىنغان، يەنى بەك ئۈمىد قىلىنغان، يەنى مەرجۇ. يەنى ئىسلامدا بەك ئۈمىد قىلىنىپ، قىلىنغان بىر نېمە بار، بىر ئەمەل بار. سەن بۇنى قىپسەن. ئاللا جىق ساۋاب بېرىدۇ دەپ ئۈمىد قىلىپ، ئارزۇ قىلىپ قىلغان بىر ئەمىلىڭ باركەن، شۇنى ماڭا دەپ بەر. نېمە ئىش ئۇ؟ دېدى. جەزمەن مەن ئاڭلىدىم مەن سېنىڭكى ئىككى كەشىڭنىڭكى تاراق-تۇرۇق قىلغان ئاۋازىنى دەپ دېگەن گەپنىڭ ئۆزى، شىرق، شىرق، شىرق قىلغاننىڭكى ئۆزىنى، بۇنى نېمە دەيدۇ ئۇنى ئەرەبچىدە؟ مانا مېڭىپ بۇ ئادەم ھېلىقى ئاۋاز چىقىرىدۇ يا، ماڭغان ۋاقىتنىڭ ئۆزىدە قەدەمنىڭكى، ئاياقنىڭ شىرق، شىرق دەپ، يەنى ماڭغان ئاۋازنىڭكى ئۆزىنى مەن نېمە قىلدىم؟ مانا مېنىڭكى ئالدىمدا جەننەتتە نېمە قىلدىم؟ ئاڭلىدىم. بۇنى شۇ مەن ئاڭلىدىم. ياكى ئاللا تائالا بۇ يەردە بۇنى ئاڭلىشنىڭكى ئۆزىدە، مانا مىراجغا چىققان ۋاقىتنىڭ ئۆزىدە جەننەتنى نېمە قىلدى؟ كۆردى، دوزاخنى كۆردى، شۇ يەردە بولغان بولۇشى مۇمكىن. ياكى بولمايدۇ ئىلھام ئارقىلىق، ياكى بولمايدۇ چۈشىدە. مانا مۇشۇنداق كۆرگەن بولۇشى. ياكى بولمايدۇ كەشىپ قىلىش ئارقىلىق ئاللا تائالا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا كەشىپ قىلىپ، يەنى ئاشكارا قىلىپ ئۆگە بىلدۈرگەنچۇ بولۇشى مۇمكىن. مەن بۇ ئىشنى مەن نېمە قىلدىم؟ مېنىڭ ئالدىمدا قارىسام، سېنىڭكى ئايىغىڭنىڭكى، مانا ماڭغان تىۋىشنىڭكى ئۆزىنى، مانا بىر ئادەمنىڭكى مېڭىشنىڭكى تىۋىشى بىلەن، يەنى ئاۋازى بىلەن يەنە بىر ئادەمنىڭكى مېڭىشنىڭ تىۋىشى بىر-بىرسىگە ئوخشىمايدۇ. بۇ ئوخشىماسنىڭ ئۆزىدە ھەر بىر ئادەم، مانا ئارىلىشىپ تۇرغان ئادەمنى قانداق ماڭىدۇ، ئاۋازى ماڭغان قانداق چىقىدۇ، ھەممە ئادەم ئۇقۇپ قالىدۇ. شۇنىڭغا ئاساسەن بۇ ئەبۇ زەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى قەدىمىنىڭكى ئاشتاق ماڭغانلىقىنى نېمە قىلغان؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇققان. ئۇققاندىن كېيىن بۇ گەپنى شۇ دېگەن. دېگەندىن كېيىن دېدى ئەبۇ زەر، قىلمىدىم مەن بىر ئەمەلنىكى مانا ئۈمىد قىلىنغۇچىراق مېنىڭ نەزىرىمدە. يەنى مېنىڭ نەزىرىمدە مانا ئۈمىد قىلغۇچىراق بىر ساۋاب بەك جىق بولىدۇ دېگەن بىر ئىشنى ئادەتتە مەن چوق قىلمىدىم. چۈنكى مانا شۇنىڭدىن ئۈمىد قىلغۇچىراق، مىن ئەننى دېگەن گەپ، مىن ئايەتتە مەھزۇپ. مانا شۇنىڭدىن ئۈمىد قىلغۇچىراقكى جەزمەن مەن، مانا تاھارەت ئالمايمەن، بىر تاھارەتنى ھېچقانداق بىر ۋاقىتتا كېچە-كۈندۈزدىن. كېچە-كۈندۈز، يا كېچە بولسۇن، كۈندۈز بولسۇن، ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە مەن بىر نېمە قىلىمەن؟ تاھارەتچۇ ئالىمەن. مەن مۇشۇنىڭدىن باشقا بىر ئۈمىد قىلغۇچىراق بىر ئىشنى مەنچۇ قىلىپ باقمىدىم دەيدۇ. مەن مۇشۇنى قىلدىم. مىگەر تاھارەت ئېلىپ قالسام نېمە قىلتىم؟ ناماز ئوقۇيتتىم. مانا شۇ تاھارەت بىلەن ئانداق بىر نېمەسىدىكى ماڭا، مانا پۈتۈلدى. مەن ئۈچۈن شۇ كۈنى ناماز ئوقۇغايمەن. مەن ئۈچۈن ئاللا تائالا پۈتۈپ، مۇشۇنداق قىلغان بىر ناماز دەپ ئاشۇنى قىلسام، مەن شۇ نامازنى تاھارەت ئالغاندىن كېيىنلا، كېچە بولامدۇ، كۈندۈز بولامدۇ، قىش بولامدۇ، ياز بولامدۇ، تاھارەتتىن كېيىنلا نېمە قىلىتتىم؟ مەن ئىككى رەكەت ناماز ئوقۇيتتۇم. مەن مۇشۇ ئىش شۇ، شۇ دېدى. يەنى دېمەك، بۇ نامازنىڭ ئۆزى نېمە ئۇ؟ سالاتۇ ۋۇدۇ. يەنى تاھارەت ئالغاندىن كېيىنكى ئوقۇلغان نېمە ئۇ؟ ناماز. مانا بۇ نامازمۇ نېمە ئۇ؟ سالاتۇ تاتاۋۋۇ. بۇ نېمە؟ ئەپزەل ناماز. يەنە جابىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئۇ جابىر، بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆگىتىدى بىزگە ئىستىخارىنى ئىشلاردا. قانداقكى ئۆگىتىدى بىزلەرگە قۇرئاندىن سۈرىنى. قۇرئاندىن سۈرىنى ئاللا تائالادىن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا سۈرە قانداق چۈشكەن بولسا، ساھابىلەرگە ئەينەن شۇنداق نېمە قىلدى، ئۆگىتىدى، ناھايىتى دىققەت، ئەھمىيەت بېرىپ. شۇنىڭدەك ما ئىستىخارىنىڭكى ئىشىنى، مانا ھەر قانداق ئىشنىڭ ئۆزىدە ئىستىخارە شەرتى دېگەن ئىشنىڭكى ئۆزىنى نېمە قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ئۆگىتىدى. بۇ يەردە ئىستىخارە دېگەن نېمە؟ يەنى خەيرىيەتنى تەلەپ قىلىش. يەنى بىر ئادەم ئىشتا دېگەن دۇنيالىق ئىشتا، دۇنيا ۋە ئاخىرەتلىك ئىش ياكى نىكاھ قىلىدىغان، مۇشۇنداق تىجارەت قىلغان، سەپەر قىلىدىغان، مۇشۇنداق توي قىلماقچى ياكى قىزىنى ئەرگە بەرمەكچى، ئۆيلىمەكچى دېگەندەك، تىجارەت قىلماقچى يا ئۇ يەر بۇ يەرگە بارماقچى دېگەندەك مۇھىم ئىش. مانا مۇھىم ئىشنىڭكى ئۆزىدە ئاللا تائالادىن بىر خەيرىيەتنى نېمە قىلىش، ياخشىلىقنى تەلەپ قىلىش. بۇ ئىستىخارە ئەسلى مۇشۇ. ئەسلى مۇشۇنى تەلەپ قىلىپ، ئۇ ئادەم رەسمىي ئۇنىڭ سەۋەبىنى قىلىپ، ئۇنىڭ پۈتۈن ئەسۋابلىرىنى ھەممىنى قىلىپ، ئويلىنىپ دېگەندەك، ئاشتاق توي قىلماقچى بولسا ياكى ئەر تەگمەكچى بولسا، بۇ ئادەم ئۆزىنىڭكى ئاشۇ تەجرىبىسى، ھەدىسكە ئاساسەن، ئاشۇ دەۋاتقان دىنىمىزنىڭ تەلىماتىغا ئاساسەن، زاھىرى قاراپ بولسىمۇ، ئۇنىڭغا ھەممىنى قىلىدۇ. قىلغاندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ ئادەم نېمە قىلىدۇ؟ ئاندىن كېيىن رەسمىي نىيەت قىلىپ، ئەمدى مۇشۇنى قىلسام بولغۇدەك دەيدۇ. بۇنىڭ ياخشىلىقىنى شۇ چاغنىڭ ئۆزىدە نېمە قىلىدۇ؟ ئۇ ئادەم نىيەت قىلىدۇ. يەنى ياخشىلىقنى تەلەپ قىلىدۇ. مانا مۇشۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلدى؟ مۇشۇنداق قىلىڭ دەپ ئۆگىتىتتى. مانا سۈرىنى ئۆگەتكەن، سۈرىنى ئۆگەتكەندەك. دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، قاچانكى سىلىنىڭ بىرىڭلار بىر دۇنيالىق ئىشتىن بولغان بىرەر بىر ئىشتىن نېمە قىلىپ قالغان بولسا، مەقسەت قىلغان بولسا. يەنى نىيەت قىلىپ رەسمىي قىلىمەن دېگەن ئايەتنى دېگىنىمىزدەك، مانا مۇشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا پەرزدىن باشقا ئىككى رەكەت نامازچۇ ئوقۇسۇن. پەرزدىن باشقا دەيدۇ. ئەمما پەرز بولمايدۇ. ئەمدى پەرزدىن باشقا دېگەننىڭ ئۆزىدە بەزى ئۆلىمالىرىمىز، پەرز نامازنىڭكى ئارقىدا ئوقۇيدىغان، ئالدى ئارقىدا ئوقۇيدىغان سۈننەت راتىبىمۇ كىرىدۇ دەيدۇ. بەزىلەر ياق، ئۇ كىرمەيدۇ، ئۇ بۇ باشقا ناماز بۇ دەيدۇ ئەمدى. ئاندىن كېيىن ئوقۇپ بولغاندىن كېيىن قانداق قىلىدۇ؟ ئىككى رەكەت نامازنى ئوقۇمدا. يەنى بۇ رىۋايەتنىڭ ئۆزىدە بىرىنچى رەكەتتە قۇليانى ئوقۇسۇن، ئىككىنچى رەكەتتە نېمىنى ئوقۇسۇن؟ مەسىلەن، قۇل ھۇۋاللاھۇ ئەھەدنى ئوقۇسۇن ياكى ئا سۈرىنى ئوقۇسۇن، ما سۈرىنى ئوقۇسۇن دېگەن باشقا رىۋايەتلەردە بار. ئەگەر ئاشۇنىڭغا ئاساسەن بىلسە ئۇ ئادەم، مانا ئاشۇنداق ئوقۇسا، ئوقۇپ بولغاندىن كېيىن، ئاشۇ نورمال نامازدىكىدەك، ئاندىن كېيىن ئۇنى سالام بېرەمدە، سالام بەرگەندىن كېيىن ما دۇئانىچۇ قىلسۇن. ما دۇئانى قىلسۇن. نېمە دېسۇن؟ اللهم إني أستخيرك بعلمك. ئى ئاللا، جەزمەن مەن سىلىدىن ياخشىلىقنى تەلەپ قىلىمەن. مۇشۇ قىلماقچى بولغان ئىشنىڭكى ياخشىلىقىنى نېمە قىلىمەن؟ سىلىدىن تەلەپ قىلىمەن، سىلىنىڭكى ئىلمىلىرى بىلەن. يەنى شۇ ياخشىنى تەلەپ قىلىش، سىلى ھەممىنى نېمە قىلىلا، سىلى بىلىلا. شۇ ئىشنىڭكى ماڭا ياخشى بولىدۇ، ياخشى بولمايدۇ دېگەننىڭ ئۆزى سىلى ھەممىسىگە ئالىم. سىلى غەيىبنى بىلىلا، مەن غەيىبنى ئۇنىڭكى كېيىنكى ئىشنى مەن بىلمەيمەن. ئانداق بولغاندا سىلى ئەلىم دېگەن سۈپەتلىرى بولغاندىن كېيىن شۇ ئەلىم دېگەن سۈپەتلىرىنىڭ ياردىمى بىلەن بۇ ئىشنىڭكى ياخشى بولۇشىنى، قىلسام ياخشىمۇ، قىلمىسام ياخشىمۇ؟ مەن بۇنى نېمە قىلىمەن؟ تەلەپچۇ قىلىمەن. ۋە ئەستەقدىرۇكە بىقۇدرەتىكە. ۋە سىلىدىن مەن، مانا سىلىدىن مەن، سىلىنىڭكى قۇدرەتلىرىنىڭكى ياردىمى بىلەن سىلىدىن مەن كۈچ تەلەپ قىلىمەن. مەن شۇ ئىشنى قىلىدىغانغا كۈچ بەرسىلە. سىلى نېمە، سىلىنىڭكى نېمىلىرى بار، كۈچلىرى بار. لا ھەۋلە ۋە لا قۇۋۋەتە ئىللا بىللا. ھەر قانداق بىر ئىش ئاللانىڭكى قۇدرىتى بىلەن نېمە قىلىدۇ؟ يۆتكىلىدۇ. ئۆزى بىزگە ھەر قانداق ھەرىكەت. ئانداق بولغاندىن كېيىن بۇ ھەرىكەتكە ئاساسەن مەن بۇ ئىشنى قىلىشقا، قىلىش ياكى قىلماسلىققا مەن سىلىدىن، سىلىنىڭكى قۇدرەتلىرىنىڭكى ياردىمى بىلەن ماڭا بىر كۈچ-قۇدرەت بەرسىلە. شۇنىڭ ئۈچۈن ئاشۇ جاسارەت بەرسىلە. ئەگەر ياخشى بولغان بولسا دەيدۇ. شۇنى جاسارەت بولسا، كۈچ-قۇدرەت، غەيرەت بەرسىلە. مەن بۇنىڭ ئۈچۈن تەلەپ قىلىمەن. ۋە سورايمەن سىلىدىن، سىلىنىڭكى كاتتا پەزىلەتلىرىدىن. سىلىنىڭكى پەزىلەتلىرى ناھايىتى كاتتا. مانا كاتتا پەزىلەتلىرىدىن مەن سىلىدىن نېمە قىلىمەن؟ شۇ پەزىلەتلىرىدىن مەن سىلىدىن شۇنىدىن سورايمەن. سىلىنىڭكى پەزلى كەرىم بولغان نېمە ئۇ زات؟ ئۇ پەزلىرى ناھايىتى كاتتا، ناھايىتى نېمە چوڭ. ئانداق بولغاندىن كېيىن مەن بۇ ئىشنىڭكى قىلسام ياخشىمۇ، قىلمىسام ياخشىمۇ؟ بۇنىڭكى خەيرىيىتى مەن سىلىدىن نېمە قىلىمەن؟ تەلەپچۇ قىلىمەن. چۈنكى، ئەمدى نېمە ئۈچۈن دېسە، چۈنكى سىلەر ھەر قانداق ئىشقا سىلىنىڭ نېمىلىرى يېتىدۇ؟ كۈچلىرىچۇ يېتىدۇ. مەن نېمە قىلمىنىڭچۇ كۈچۈمچۇ يەتمەيدۇ. ئانداق بولغاندىكىن مەن سىلىدىن كۈچ-قۇدرەتنى مەن نېمە قىلىمەن؟ تەلەپچۇ قىلىمەن. يەنى شۇ ئىشنى قىلالايدىغان غەيرەت، كۈچ، سەۋەب مۇشۇنداق قىلىپ بېرىشكە. ۋە سىلى بىللا، ۋە لېكىن مەنچۇ بىلمەيمەن. سىلەر بىلىدىكى، بۇ ئىشنىڭكى ئاقىۋەتتە مەن ئۈچۈن ياخشىمۇ ياكى ياخشى ئەمەسمۇ، سىلەر غەيبنى، شاھادەتنى ھەممىنى بىلگەندىكىن سىلەر بىلىلا. لېكىن مەن نېمە قىلمايمەن، بىلمەيمەن. شۇڭا مەن سىلەردىن مۇشۇ ئىلىملىرىنىڭكى ياردىمى بىلەن بۇ ئىشنىڭكى ياخشىلىقىنى مەن سىلەردىن نېمە قىلىمەن، تەلەپچۇ قىلىمەن. سىلەر بولسا غەيبلەرنى نېمە قىلغۇچىدۇر، بىلگۈچىدۇر سىلەر. يەنى غەيبنىكى ھازىر مەن ما ئىشنى قىلماقچى، يا توي قىلماقچى، يا قىزىمنى ئەرگە بەرمەكچى، ياكى مەن ياتلىق بولماقچى دەيدۇ، يا تىجارەت قىلماقچى، سەپەر قىلماقچى. قىلماقچى بولغاندىكىن بۇ غەيب ئىش، ئۇنىڭ ئىچى قانداق بولىدۇ، بولامدۇ، بولمامدۇ، ياخشى بولامدۇ، بولمامدۇ؟ بۇ غەيب ئىش. ئەمما سىلەر بۇنىچۇ، غەيبنى سىلەر بىلىلا، مەن بىلمەيمەن. شۇ مەسىلىدە مەن ئۇنىچۇ تەلەپ قىلىۋاتىمەن دەيدۇ. دەپ ئاندىن كېيىن، ئى ئاللا، ئەگەر بولسىلا سىلەر بىلسىلە. بۇ يەردە ئىن دېگەن شەك. بۇ يەردە شەكنىڭكى مەنىسىنى قىلمايدۇ. ئەگەر بولسىلا بىلسىلە دېگەن، يەنى سىلىنىڭكى ئاشۇ ئىلىملىرىدە مانا مۇشۇنداق نېمە ئىكەن، شۇ باركەنكى، جەزمەن ما ئىش مەن ئۈچۈن مېنىڭ دۇنيايىم، مېنىڭكى مائاشىم، يەنى مېنىڭ تۇرمۇشۇم ۋە ئىشىمنىڭكى ئاقىۋىتىدە نېمىدۇر؟ مانا بۇ ياخشىدۇر دېگەنلىكىنى سىلى نېمە قىللا؟ ئىلمىي ئەزەللىرىدە بۇ بار. يەنى بىلسىلە دېگەن ئىلمىي ئەزەللىرىدىچۇ بۇ بار. مانا مۇشۇنداق بولغان بولسا، ياكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ما ھېلىقى فى دىنى دېگەن گەپنىڭ ئۆزىدە فى ئاجىلى ئەمرى ۋە ئاجىلىھى دەپتۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە مائاشى ۋە ئاقىبەتى ئەمرىنىڭكى ئورنىغا مېنىڭكى ئىشىمنىڭكى ھازىردا، يەنى ھازىرقى دۇنيا ئىشىمدا ياكى كېيىنكى، ئاجىل دېگەن كېيىنكى، تەخىر ئىشلىرىمنىڭكى ئۆزىدە مانا بۇ ئىشنىڭكى ئۆزى مەن ئۈچۈن نېمە ئىكەن؟ يەنى ما دۇنيالىقىمدىمۇ، ھەم ئاخىرەتلىكىمدىمۇ؟ مەسىلەن، توي قىلماقچى ياكى مەن ياتلىق بولماقچى، يا تىجارەت قىلماقچى، سەپەر قىلماقچى. بۇ ئىشنىڭكى ئۆزى، مەن يا تىجارەت، يا جىھاد قىلماقچى، يا دەيدۇ، چوڭ ئىش ئەمدى. قايسى بولسۇن، مۇھىم بىر ئىشنىڭكى ئۆزى ئاشۇنداق بولغان بولسا، بۇ ئىشنىڭكى ئۆزى ھازىر مۇشۇ دۇنيادا ھەم ئاخىرەتلىكىم ئۈچۈن، مەن ئۈچۈن ياخشى دېگەن گەپنىڭكى ئۆزى سىلىنىڭكى ئىلمىي ئەزەللىرىدە بۇ ئىش بولغان بولسا، ئۇ چاغ ئۆزىدە بۇ ئىشنى مەن ئۈچۈن نېمە قىلسىلا؟ تەقدىر قىلسىلا. مەن ئۈچۈنچۇ بۇ ئىشنى ئۆلچەپ بەكىتىپ بەرسىلە. يەنى تەقدىر قىلىپ ئۇ ئىشنى ماڭا كۈچ-قۇدرەتچۇ بەرسىلە. ئۇنى قىلىدىغان جاسارەت قىلىپ، ئىلھام قىلىپ، كۆڭلۈمگە مۇشۇنى نېمە قىلسىلا، سالسىلا. ۋە بۇ ئىشنى مەن ئۈچۈن ئاسانلاشتۇرسىلا. مەن ئۈچۈن ئاسانلاشتۇرۇپ، ھەممە ئىشنى مۇشۇنداق قىلسام شاق-شاق-شاق بولىدىغان، مەن مۇشۇنداق ھالەتكىچۇ قىلىپ بەرسىلە. ئاندىن كېيىن مەن ئۈچۈن بۇ ئىشتا بەرىكىتىنى بەرسىلە. بۇ ئىشنى قىلغاندىن كېيىن يا توي قىلىپ بولغاندىن كېيىن، شۇ توي قىلغان ئىشىمدا ياكى ياتلىق بولغان، يا تىجارەت قىلغان، يا سەپەر قىلغان، مېنىڭ ئىشىمنىڭكى ئۆزىدە خەيرىيىتىنى زىيادە قىلىپ بەرسىلە. بەرىكىتىنى بەرسىلە، دەيدۇ ئەمدى. ۋە ئەگەر بىلسەڭ، ۋە ئەگەر بولساڭ سەن بىلسەڭ. يەنى ۋە ئەگەر بولساڭ بىلسەڭ دېگەنلىكنىڭكى ئۆزىدىن ئىلمىي ئەزەلىڭدە باركەن دېمەكچى ئەمدى. مانا شۇ باركەنكى جەزمەن ما ئىش مېنىڭكى مەن ئۈچۈن دىنىمدا، مېنىڭ تۇرمۇش ئىشىمدا ۋە ئىشىمنىڭكى ئاقىۋىتى بولغان ئۇ دۇنيادا مەن ئۈچۈن نېمە ئىكەن بۇ ئىش؟ يامانكەن. ساڭا شۇ مۇۋاپىق كەلمەيدىكەن دەپ مۇشۇ ئىشنىڭكى ئۆزى سىلىنىڭكى ئىلمىي ئەزەللىرىچۇ باركەن. يەنى تەقدىر بۇرۇن ئاشۇنداقچۇ قىپلا. قىلغان بولسا ئۇ چاغنىڭ ئۆزىدە ياكى ئاقىبەتى ئەمرى، مائاشى ۋە ئاقىبەتى ئەمرىنىڭكى ئۆزىنى يا مېنىڭكى ئىشىمنىڭكى ئاجىلى ۋە ئاجىلدا. يەنى مۇشۇ دۇنيادا ۋە ئۇ دۇنيادا. مەن مۇشۇنداق يامان، ناھايىتى ئەسكى ئىش دېگەن ئاشتاق بولغان بولسا، مەن بۇ ئىشنىڭكى ئۆزىنى مەندىن نېمە قىلسىلا، قايتۇرسىلا. بۇ ئىشنى مەندىن قايتۇرسىلا، ئۇ ئىش ماڭا ئۈچۈن ھېچقانداق ئۆزى شاپ، شاپ، شاپ كېلىدىغان، ئۇنداق ئىش بولماي بىر ئامال بۇزۇلۇپ كېتىدىغان دېگەنلىدەك، مۇشۇنداق ئىشنى چۈ قىلسىلا. ۋە مېنى ئۇ ئىشتىن قايتۇرسىلا. يەنى مېنىڭ كۆڭلۈمنى ئۇ ئىشنى قىلىشقا، تارتىشقا مېنىڭ كۆڭلۈمنى تارتتۇرۇۋاتسىلا. يەنى ئۇ ئىشنى قىزىقتۇرمايدىغان ھالەتكە ئەكەلسىلە. ۋە مەن ئۈچۈن مېنىڭ ياخشىلىقنى قەيەردىن بولسۇن نېمە قىلسىلا، مەن ئۈچۈن تەقدىرچۇ قىلىپ بەرسىلە. كۈچ-قۇدرەتچۇ بەرسىلە. ئاندىن كېيىن ماڭا شۇ ئىشنى ماڭا نېمە قىلسا رازى بولىدىغان ئىشچۇ قىلىپ بەرسىلە دەيدۇ. دېگەن گەپ بۇ ئەرزا يۇرزى دېگەن رازى قىلدۇرۇش. رەزىيە يەرزا دېگەن نېمە ئۇ؟ رازى بولۇش. ئاندىن كېيىن مېنى شۇ ئىشقىچۇ رازى قىلدۇرسا. يەنى شۇ ئىشنى قىلغاندىن كېيىن مەن نېمە قىلىمەن؟ رەسمىي رازى بولچۇ بولىمەن. رازى بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزى بۇ ناھايىتى مۇھىم. ئىشنى قىلىپ بولغاندىن كېيىن ئىشىم ۋە ئانداق بوپتۇ دېمەي، ماڭا شۇ ئىشنى ئاشۇنداق قىلىپ، رەسمىي تەقدىر قىلىپ، ياخشى ئىكەن، دۇنيا ۋە ئاخىرەتنى دېگەنلىكنى بىلگەندىن كېيىن، مەن ئۈچۈن بۇ ئىشنىچۇ رازى قىلدۇرۇپ، ئۇ كېيىن يەنە ئۇنداق خاپا بولىدىغان ئۇ ئىشنىچۇ قىلىپ بەرمىسىلە. دېدى، دەيدۇ. دەپ ئاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ۋە ئاتايدۇ ئۇ ئادەم ئۆزىنىڭ ھاجىتىنى. ئۆزىنىڭ ھاجىتى دېگەن ما ئىش دېگەن يەرنىڭكى ئۆزىدە، يەنى ما ئىشنى ئاسانلاشتۇرىدىغان قايسى ئىش؟ ياكى تىجارەت قىلماقچىمۇ، سەپەر قىلماقچىمۇ، توي قىلماقچىمۇ، ياكى ياتلىق بولماقچىمۇ، ياكى بالا-بالىلارنى ئوقۇتماقچىمۇ، ياكى ئىلىم ئۆگىتىش جەھەتتە بىر يەرگە ئەۋەتمەكچىمۇ، يەنى مۇھىم ئىش ئەمدى ئۇ ئادەم ئۈچۈن. مانا مۇشۇ ئىشنىڭكى ئۆزىنى ئۇ ئادەم شۇ يەردە دەيدۇ. ياكى بولماي ما دۇئانى قىلىپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ ئادەم ئاشۇ ھاجىتى بولغان ئاشۇ ئىشنىڭكى ئۆزىنى ئوچۇق ئاشكارا نېمە قىلىدۇ ئۇنى دەپ، مانا مۇشۇ ئىشنى مەن تەلەپ قىلىمەن دەپ مۇشتاقچۇ دەيدۇ، دېدى، دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ نېمە قىلدى؟ رىۋايەتچۇ قىلدى. ئەمدى بۇ نامازنىڭكى ئۆزى، مانا ئوقۇلۇش شەكلى، مانا مۇشۇ. مۇشۇنى قىلىپ ناماز ئوقۇپلا بۇ ئادەم شۇ ئىشنى قىلىپ تەۋەككۈلدۇ دەپچۇ قىلدى. بۇ سالا ئىستىخارە دېگەن مۇشۇ. ئەمما چۈشىدە كۆرۈپتۇ، ئۇ يەردە قىپتۇ، مۇنداق قىپتۇ دەيدىغان گەپچۇ يوق. ئەگەر چۈشىدە كۆرۈپتۇ دېگەن بولسا، مانا ئاللا تائالا ئاشۇنداق چۈشىدە، مۆمىننىڭ چۈشىمۇ ھەق. ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇشۇ ئىشنى قىلىپ، ناماز ئوقۇپ، مۇشۇنداق قىلىپ، مانا دۇئا قىلىپ، مانا چىرايلىق مانا قالغان ھەدىسكە ئاساسەن يېتىپ، ئاشۇنداق ئىككى رەكەت ناماز ئوقۇپ، مۇشۇ دۇئانى قىلىپ، ئاشۇنداق ياتقان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بەلكىم كۆڭلىگە ئاللا تائالا سېلىپ، ئەنە، ھېلىقى قەلبىمنى دېدى يا، ئۇ چاغنىڭ ئۆزىدە كۆڭلۈڭ شۇنىڭغا مايىل قىلىشى مۇمكىن. ئەگەر ئۇنداق بولماي تارتىپ قالسا، ئۇنىڭدىن كېيىن مايىل بولماسا، شۇنىڭغا ئاساسەن، بىر ئادەم چۈش كۆرسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە كۈندۈزى نېمىنى ئويلىغان بولسا، شۇ بولىدۇ. ياكى چۈشنىڭ ئۆزى مانا ھەق بولغان بولسا، چۈشىدە مەنگە ئايان بولۇشى مۇمكىن. ئىللاكى چۈشكە ئېسىلىۋېلىڭ، چۈشىڭىز كىرىدۇ دېگەنلىكچۇ ئىشچۇ يوق بۇ يەردە، ھېچقانداق يەردە. يەنى ئۇ ئىشنىڭ ھەممىنى سەۋەبىنى قىلىپ، ئۆزى ئەقىل، تەپەككۇر ھەم تەجرىبە بولغاندىن كېيىن، شۇنىڭغا ئاساسەن سەۋەبنى قىلىپ، ئاندىن كېيىن ما ئىشنى قىلىدۇ، ئۇنىڭ خەيرىنى تەلەپ قىلىپ، مۇشۇ ئىككى رەكەت ناماز ئوقۇپ، ئاندىن كېيىن مۇشۇ دۇئانى قىلىپ، ئاندىن كېيىن بىسمىللا تەۋەككۈل دەپ قىلىدىغان گەپ. مانا بۇ ئەمدى. ئىككىنچى پەسىل. ئەمما بۇ سالات ھاجەت، يەنى ئىستىخارە نامىزى دەيدۇ. ئەلى رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدىلەر، ھەدىس بايان قىلىپ بەردى ماڭا ئەبۇ بەكرى. ۋە ئەبۇ بەكرىچۇ راست ئېيتتى. دېدى ئەبۇ بەكرى، ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ، يوق بىر ئادەمدىكى گۇمان، گۇناھ قىلىدۇ بۇ ئادەم، بىر گۇناھنى قىلىدىغان بىر ئادەم يوق. ئاندىن كېيىن تۇرىدۇ بۇ ئادەم. گۇناھ قىلىپ بولغاندىن كېيىن بۇ خاتا ئىش قىلماسمۇ دەپ ئۇ ئادەم رەسمىي ھوشىغا كېلىپ، ئاندىن كېيىن نېمە قىلىدۇ؟ تۇرىدۇ. ئۇنىڭدىن كېيىن نېمە قىلىدۇ بۇ ئادەم؟ تەرەت ئالىدۇ. تەرەت ئالغاندىن كېيىن، ئاندىن كېيىن نېمە قىلىدۇ بۇ ئادەم؟ ناماز ئوقۇيدۇ. مانا نېمە ئۇ؟ سالات ئىستىغپار دېگەنچۇ مۇشۇ. مانا مۇشۇنداق قىلىدۇ. ئاندىن كېيىن ئاللا تائالاغا نېمە قىلىدۇ؟ ئىستىغپار ئېيتىدۇ. ۋاي، مەن مۇشۇنداق ئىشنى خاتا قىلىپ قويدۇم، يا ئاللا. كىشىنىڭكى مۇشۇنداق ئابرۇيىنى تۆكۈپتىمەن. كىشىنى مۇشۇنداق غەيۋەت شىكايەتنى قىپتىمەن. ئۇرۇپتىمەن، تىللاپتىمەن، ۋە ھاكازا ئىشنى قىپتىمەن دەپ، مەن بۇنىڭكى خاتا ئىكەنلىكى ئۈچۈن ئاللانىڭ گۇناھىنى ئەپۇ قىلىشنى سورايدۇ. مانا مۇشۇنداق بىر كىشى يوق. مېگەر بولسا ئاللا تائالا شۇ ئادەم گۇناھىنى نېمە قىلىدۇ؟ مەغپىرەتچۇ قىلىۋاتىدۇ. دېدى، دەيدۇ. بۇ نېمە ئۇ؟ سالات ئىستىغپار. ئاندىن كېيىن ئوقۇدى. مانا ئەبۇ بەكرى ياكى ئاندىن ئوقۇدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، والذين إذا فعلوا فاحشة أو ظلموا أنفسهم ذكروا الله فاستغفروا لذنوبهم ومن يغفر الذنوب إلا الله ولم يصروا على ما فعلوا وهم يعلمون دېگەن ئايەتنى چۇ ئوقۇدى. ۋە ئانداق بىر كىشىكى قاچانكى ئۇلار مانا خاتا، ھارام ئىشنى چۇ قىلىپ قالسا، يەنى گۇناھ مەسىيەت ئىشىنى قىلىپ قېپتۇ، قىلىپ قېپتۇ. ياكى ئۆز نەپسىگە نېمە قىپتۇ؟ زۇلۇم قىپتۇ. ئۆز نەپسىگە زۇلۇم قىپتىكى، مۇشۇنداق گۇناھى سەغىر، مۇشۇنداق لايىق بولمىغان، مۇئمىن مۇسۇلمانلارغا لايىق بولمىغان ئۇششاق چۈششەك ئىشلارنى چۇ قىلىپ قېپتۇ. مانا قىلىپ قېپتۇ، ئاشۇنداق ھېچقانداق پايدىسى يوق. ئاشۇنداق ئىشلارنى شۇ قىلىپ كەپتۇ. مەسىلەن، ۋاقىتنى بىكار ئۆتكۈزۈپ، بىكار نەرسىگە قاراپ دېگەندەك ئاشۇنداق ئەمدى بۇ مۇۋاپىق بولمىغان ئىش. مانا زەلەمۇ دېگەن شۇ. مۇشۇ ئىشنى قىلىپ كەپتۇ. ئاشۇنداق قىلىپ قالغان ۋاقىت ئۆزىدە مانا نېمە قىلىدۇ بۇلار؟ بۇ ئادەملەرنىڭ ئۆزى دەرھال ئاللانى ئەسلەيدۇ. ئاللانى ئەسلەپ، ئۇنىڭدىن كېيىن ئاللاغا، ئاللادىن ئۇلارنىڭكى گۇناھلىرىنى ئەپۇ قىلىشنى نېمە قىلىدۇ؟ ئىستىغپار ئېيتىپ، مانا ئاللادىن شۇ تەلەپ قىلىدۇ. مانا مۇشۇ كىشىلەر مانا ھەقىقىي، ھەقىقىي مانا مۇئمىن، تەقۋا بولغان كىشىلەر دەيدۇ. ومن يغفر الذنوب إلا الله. گۇناھلارنى ئاللادىن باشقا كىم مەغپىرەت قىلىدۇ؟ ھېچكىم مەغپىرەت قىلالمايدۇ. بۇ مانا بىزنىڭ ئىسلام دىنىمىزدىكى ئېتىقادى شۇ. بىر ئادەمنىڭكى قېشىغا بېرىپ، بىر ئادەمنىڭ گۇناھىنى تەلەپ قىلغان مەخلۇقنىڭكى قولىدا كەلمەيدۇ. پەقەت گۇناھنى مەغپىرەت قىلغان زات كىم؟ ئاللا. خىرىستىيانلارنىڭ خاتانى، پوپنىڭ قېشىغا كىرىپ، بىز گۇناھنى كەچۈرۈم سورايمىز دېگەن گەپ. ۋە ئۇنىڭدىن باشقا ئىسلام دۇنياسىدىمۇ چېكىدىن ئېشىپ كەتكەن خاتا بىر نېمە بار، كۆز قاراش بار، شەيخ ياكى بۇ بىر نەرسىنىڭ نېمىسىنىڭ قېشىغا بېرىپ، مۇشۇنداق گۇناھىمىزنى تىلەپ كېلىمىز دەيدىغان. ئۇ گۇناھنى تىلەيدىغان ئىش پەقەت ئاللا. بۇ باشقا ئىش شۇ بولمايدۇ، باشقا ئادەم. ۋە داۋاملاشتۇرمايدۇ يەنە بىر تۆۋىنىڭ نېمىسى، بۇلار ئۆزى قىلغان نەرسىنىڭكى ئۆزىگە ۋە ئۇلار بىلگەن ھالەتتە ئۆزى قىلغان ئاشۇ خاتا ئىشنىڭ ئۆزىگە ئۇندىن كېيىن نېمە قىلمايدۇ، داۋاملاشتۇرماي دەرھال توختايدۇ. مانا مۇشۇنداق قىلغان بولسا بۇ ھەقىقىي كىشىلەر دېگەنتى. ئاندىن بۇ ئايەتكە ئاساسەن بىر ئادەم ئاشۇنداق قىلىپ، مانا رەسمىي ئاللانى ئەسلەپ، ئۇنىڭدىن كېيىن قوپۇپ، ئۇنىڭدىن كېيىن تەرەت ئېلىپ، ئىككى رەكەت ناماز ئوقۇپ، ئاللاغا مۇشۇنداق ئىستىغپار ئېيتىپ قىلغان بولسا، بۇ ئادەمنىڭ گۇناھلىرى نېمە قىلىدۇ؟ مەغپىرەتچۇ قىلىنىدۇ، دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى ھۇزەيپە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئۇ ھۇزەيپە، بېرىتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قاچانكى مانا چۈشسە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا بىر ئىش، يەنى ھەزەبەھۇ دەيدۇ، يەنى ئىشتىك، يەنى تۇيۇقسىز بىر ئىش ئۇ ئادەمگە، مەسىلەن، چۈشۈپتۇ يا بېسىم ئىشلىتىپتۇ. يەنى قىلمىسا بولمايدىغان بىر ھالەت، مۇشۇنداق بىر ئىش چۈشكەن بولسا، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلىپتۇ ئۇنى؟ قانداق قىلىپتۇ؟ ناماز ئوقۇيتتى. بۇ نېمە؟ سالاتى ھاجەت. يەنى سالاتى ھاجەت دەيمىز. يەنى مۇشۇ ئىشنىڭكى ئۆزى، ئۆزى ھاجەت، يەنى ئىشنى قىلمىسا بولمايدۇ. قىلمىغان بولغاندىكىن دەرھال بىر ناماز ئوقۇيتتى. قايسى ناماز بولسۇن، قايسى، نېمىنى قىلغان بولسا، ئىككى رەكەت ناماز ئۈچۈن ئوقۇيتتى. ئوقۇپ، ئاندىن كېيىن بۇ نامازنىڭكى ئۆزىنى، بۇ ئىشنىڭ ئۆزىنى شۇ نامازنى تەلەپچۇ، ياردەمچۇ تەلەپ قىلدى دەيدۇ. بۇنىڭغا قارىتا يەنە ئايەتتە نېمە بار؟ يەنە ئايەتتە «ۋەستەئىنۇ بىسسالاتى ۋەستەئىنۇ بىسسەبرى ۋەسسالاتى» دېگەن ئايەت. بۇرەيدە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، بۇرەيدە. تاڭ ئاتتۇردى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر كۈنى ئۈچۈن تاڭ ئاتتۇردى. ئۇنىڭدىكى بىلال رەزىياللاھۇ تائالا ئەنھۇ قىچىردى. قىچىرىپ دېدىكى، «بىما سەبەقتەنى ئىلەل جەننەتى.» سەن مەندىن جەننەتكە نېمە بىلەن باشتا كېتىپ قالدىڭ؟ مېنىڭ ئالدىمدا يۈرىسەنغۇ جەننەتتە، دېدى. ئەمدى بۇ يەردە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئەسلى مۇئەللىم. ساھابىلەر ئۆزى نېمە ئۇ؟ ئوقۇغۇچى. ئەسلى كىم بولۇشى كېرەك؟ بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە ھەمدە بۇ يەردىكى خادىم، مەخدۇم ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدا بار. خىزمەتنىڭكى ئۆزى داۋاملىق ھېلىقى ئارقىدا بولمايدۇ، ئالدىغا مېڭىپ بولىدىغان گەپ. مانا بۇ ئېتىبار بىلەن ئاشۇ ساھابىنىڭكى ئۆزى، يەنى ئەبۇ زەر بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە ئاشۇنداق ئالدىدا كېتىپ قالغان ئىشمۇ شۇ بار ئەمدى. دېگەندىن كېيىن، مانا نېمە بىلەن سەبەقەت قىلدىڭ؟ مەن كىرمىدىم، مەن جەننەتكە ھەرگىز، مېگەرلا كىرىپ قالسام، مەن سېنىڭكى ئاش ئاۋازىڭ خاش-خاش، تاراق-تاراق قىلغان ئاۋازىڭنى مەن مېنىڭ ئالدىمدا ئاڭلىدىم ئەمەسمۇ؟ سەن نېمە قىلدىڭ؟ ماڭا بىر دەپ بەرگىن، دېدى. دېگەندىكى دېدى بۇ ئەبۇ زەر، يا رەسۇلۇللا، مەن بىر ئەزان ئوقۇمىدىم. ھەرگىز بىر ئەزان ئوقۇمىدىم. مېگەرلا ئەزان ئوقۇپ بولساملا، ئىككى رەكەت ناماز ئوقۇدۇم. ئەزان ئوقۇپ، تەكبىرنىڭ ئارىلىقىدا ئىككى رەكەت شۇ ناماز ئوقۇدۇم. مەن مۇشۇ ئىشىم بارتى، دېدى. ۋە يەتمىدى ماڭا ھېچقانداق بىر تەرەتسىزلىك. يەنى تەرىتىم سىنىپ كەتمىدى. مېگەرلا تەرەت ئالسام، مېگەرلا ئالسام مەن تەرەتنى، مانا تەرەت ئالدىم مەن، ئۇ چاغنىڭكى ئۆزىدە نېمە قىلدىم؟ مەن شۇ ۋاقىتتا تەرەت ئالدىم مەن. تەرەتسىز تۇرىدىغان ئىش شۇ قىلمىدىم. تەرەت سىنىپ كەتسە دەرھاللىق شۇ تەرەت ئالدىم. ۋە كۆردۈم مەن، شۇنىڭكى جەزمەن ئاللا ئۈچۈن باردۇر، مېنىڭ ئۈستۈمگە ئىككى رەكەت ناماز بار دېگەن گەپنىڭ ئۆزىنى ئۆزۈم پىكىردە ئويلاپ كاللامدا، خىيال قىلىپ زادى ناماز ئوقۇمىسام بولمايدۇ دېگەن ھالەتكە شۇ كەلدىم. مەن مۇشۇ ئىش شۇ. دېدى. دېگەندىكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئانداق بولسا، ھە، مېنىڭ ئالدىمدا جەننەتكە كىرىشكە سەۋەب، جەننەتنىڭكى كىرىپ ئالدىم مېڭىشنىڭ سەۋەبى مۇشۇ ئىككى ئىشتىن بوپتۇ. بىرسى ئەزان ئوقۇغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئىككى رەكەت ناماز ئوقۇش. يەنە بىرسى نېمە قىلىش؟ تەرەت ئېلىپ بولغاندىن كېيىن نېمە قىلىش؟ ئىككى رەكەت ناماز ئوقۇش. ياكى بولمايدۇ، يەنە بىرسى نېمە؟ ئاندىن كېيىن ئەزاننى ئالمىساق، ياكى داۋاملىق تاھارەت بىلەن يۈرۈش، تاھارەت ئالغان ۋاقىتتا ئىككى رەكەت ناماز ئوقۇش. ئىككى ئىش بىلەن بوپتۇ، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. دەيدۇ. ئانداق بولغاندىكىن بۇ نېمە بولىدۇ؟ سالاتۇل مۇئەززىن. بۇ سالاتۇل مۇئەززىن بولىدۇ. يەنە بىرسى ئاندىن كېيىن بۇ ناماز نېمە؟ سالاتۇل ۋۇدۇ. تاھارەت نامىزى دېگەن ناماز شۇ ئەمدى. يەنە ئابدۇللا ئىبن ئەبى ئەۋفا رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى. دېدى ئۇ ئابدۇللا، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادەمكى بولسا شۇ ئادەم ئۈچۈن ھاجەت بولسا ئاللا تائالاغا. يەنى ئاللا تائالاغا نېمىسى بار؟ ھاجىتى بار. يەنى جەزمەن بەندىنىڭكى ئاللاغا ھاجىتى بولىدۇ، ھاجەت بولماي شۇ بولمايدۇ. پۈتۈن بىزنىڭ ھاياتىمىز، قىلغان ئەتكەن ئىشلىرىمىز ھەممىسى ئاللاغا نېمە؟ موھتاج. ئەمما ئاللا نېمە؟ سەمەد. ئاللانىڭ ھېچقانداق بىر نەرسىگە نېمىسى يوق، ئېھتىياجى يوق. ئەمدى بۇ يەردە مۇھىم بىر ئىش بولۇپ كەتتى دېگەن گەپ. مۇھىم بىر ئېھتىياجى ئاللاغا دۇئا قىلىپ، زادى قولىدىن كەلمەپتۇ بۇ ئىشنىڭكى ئۆزى. ھەم ئۆزى ئۇقمايدىكەن. ئانداق بولغاندىكىن ئاللاغا ئېھتىياج قىلىپ، ئاللادىن سورايدىغان گەپ. ياكى بەنى ئادەمدىن بولغان بىر كىشىگە ئېھتىياج بولۇپ كەپتۇ. يا پۇل سورايدىغان، يا بىر ئىشقا ياردەم قىلىدىغان، ياكى ئۇنى بۇنى شۇ كۆرسىتىپ بېرىدىغان، زادى بىر ئادەم ياردىمى چۈشۈپ كەپتۇ. مانا چۈشۈپ قالغان بولسا، ئۇ چاغدا قانداق قىلسۇن؟ ئۇ ئادەم تەرەت ئالسۇن. ئۇنىڭدىن كېيىن بۇ ئادەم تەرەتنى ئېلىپ، شۇنىڭ بىلەن بىرلىكتە تەرەتنى ناھايىتى گۈزەل ئالسۇن. پەرز، سۈننەت، مۇستەھەبكە لايىقچۇ ئالسۇن. ئاندىن كېيىن بۇ ئادەم ئىككى رەكەت ناماز ئوقۇسۇن. بۇ نېمە؟ سالات ھاجەت. مانا بىزنىڭ قانداق بىر نەرسە ھاجىتىمىز چۈشۈپ قالسا، مۇشۇ نامازنى ئوقۇش كېرەك، بۇ ھەدىسى بار. ئاندىن كېيىن مانا نېمە قىلسۇن ئۇ ئادەم؟ ئاللا تائالاغا نېمە قىلسۇن؟ ئىككى رەكەت ناماز ئوقۇپ بولغاندىن كېيىن ئاللاغا سانا ئېيتسۇن. ئاللاغا ھەمد ئېيتسۇن، سۇبھاناللا، ئەلھەمدۇلىللا دېگەن نەرسىنى ئوقۇسۇن. ۋە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە دۇرۇتچۇ يوللىسۇن. ئاللاھۇممە ساللى ئەلەيھى ئوقۇسۇن. ئاندىن كېيىن شۇ دېسۇن. نېمە دېسۇن؟ لا إله إلا الله الحليم الكريم. سبحان الله رب العرش العظيم. والحمد لله رب العالمين. أسألك موجبات رحمتك وعزائم مغفرتك والغنيمة من كل بر والسلامة من كل إثم. لا تدع لي ذنبا إلا غفرته ولا هما إلا فرجته ولا حاجة هي لك رضا إلا قضيتها يا أرحم الراحمين دېگەن مانا مۇشۇ دۇئانىچۇ ئوقۇسۇن. مانا مۇشۇ دۇئانى مۇشۇ شەكىلدە ئوقۇپ، نامازنى تاھارەتنى مۇشۇنداق ئېلىپ ئوقۇپ، دۇئانى مۇشۇنداق ئوقۇغان بولسا، شۇ ئادەمنىڭكى ھاجىتى مانا نېمە بولىدۇ؟ مانا مەقبۇلچۇ بولىدۇ. شۇ ھاجىتىچۇ ئاداچۇ قىلىنىدۇ. دېگەن ھاجىتىنى ئاللا تائالا مانا قىلىپ بېرىدۇ، دېدى دەيدۇ. مانا بۇ ھەدىس نېمە؟ مانا بۇ سالات ھاجات. ھاجەت نامىزى دېگەنچۇ شۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام تۇرمۇزى، ئىبن ماجە رىۋايەت قىلدى ۋە دېدى ئىمام تۇرمۇزى، ما ھەدىس نېمە؟ ئۇ غەرىب ھەدىس دېدى. يەنى دېمەك، بىر ئادەمنىڭكى ئاللاغا يا بىر كىشىگە ئېھتىياجى بولۇپ كەپتۇ. دۇنيادا ئېھتىياجى بولغان، بولمايدىغان ھېچقانداق بىر ئادەم يوق. مانا مۇشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مۇشۇ شەكىلدە ناماز ئوقۇساق، مانا بىزنىڭكى شۇ ھاجىتىمىز نېمە قىلىدۇ؟ ئادا بولىدۇ. بۇنى ئەمدى رەسمىي بىلىپ، چۈشىنىپ، ئىخلاس بىلەن، رەسمىي تەزەررۇ، خۇشۇ بىلەن قىلىش كېرەك. بولۇپمۇ مۇشۇ كېچىدىن كېيىن، تۈن تەڭدىن كېيىن، كۈن، مانا تاڭ ئاتقۇچە بولغان ئارىلىقتا بۇ ئىشنى شۇ قىلىشىمىز كېرەك. ئاندىن كېيىن بۇ رەسمىي ئىجابەت، بۇنىڭ ھېچقانداق شەك يوق. ۋە ئۇنىڭدىن باشقا، يەنە بەزى ئۆلىمالارنىڭ باركەن، يەنى سالاتۇل ھافىز، يەنى قۇرئانى كەرىمنى ياد ئالىدىغان ناماز دەپ، ئۇنىڭ بىر قانچە شەكىل نامازنىڭ باركەن، مانا بۇ ئەمدى نامازنىڭ نېمىسى. يەنى ئاساس، مانا بۇ نامازچۇ مۇشۇ ئەمدى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.